waxaa la doonayaa marku uu samaynayo laasu leeyahay inuu camalka ilaahay dartii usamayo, camalka inuu ilaahay dartii usamayo, kaasaa la rabaa. Rawaahu muslim, xadiidka imaam muslim baa wariyey. وعنه وحال لغور عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إن أول الناس دسك كما أبوه الرئي يقضى لحكومة يوم القيامة عليه من كقفكس قفك أبوه الرئي قيامها لحكومة رجل ويه أستشهد من شهيدي ويه ودقال كفرنت من دقال كفرنت يبقى لكين قيامة لسوتها بيه وشهيدة فوتي به ننكب على الله إيمانا يا آية ننكب على لكين يا فعرفه ilaahay baa wuxuu qirsiinayaa nicamahu nicmooyinkiisii facrafaha uu qirayaa uu garanaya wuxuu ilaahay u sheegayaa nicmadii iyo wixii ilaahay ugu nicmeeyey ee wanaagga caafimaadkii iyo quwadii iyo wixii la siiyey yaa ilaahay qirsiinayaa soo kumaana nicmay nicmadaas facrafaha uu qirayaa qaala ilaahay wuxuu leyay famaa camilta fiiha maxaad ku camalfashay haddaba nicmada aan kuu nicmeeyey maxaad ku camalfashay maygu shukrisay nicmadaasoo shukrigeeda ma gudatay qaala wuxuu leeyahay ninkii qaataltu ilaahay oo waan dagaalamay fiika ila ajlika adiga darta xata stushitu ilaa aan shahiidayo dagaalkii laygu dilay waan shahiidoobay. Qaala ilaahay wuxuu leeyay kadabta been baad sheegaysaa walaakinaka adugu ay qaatalta waad dagaalantay laan yuqaala in lagu yidhaahdo jariun waa nin geesi a way al ninku geesioona waa nin shujaac oho geesi ah in lagu yidhaahdo saasaa u dagaalamaysa. Faqad qiila waa lagu yidhi intaa unbaad doonayse faqad qiila waa lagu yidhi maa aradto waxaad uga jeeday bijihaadika in lagu ammaano unbaad rabtay jihaadka wax kale maada rabine waa lagu yidhi wey. ثuma amara bihi ilaahay wuu amrayaa fasuxiba waa la jiidaya calaa wejihi wejigiisa xataa ulqiya fi nnaar naartaa lagu turaya soo wejiga dhulka lagu jiiday ay wa rajulun weeye kan labaad ee haddana la xugminaya qiyaamaha dadka loogu xugminaya tacallama alcilma cilmigii buu bartay wa callamahu dadkii buu sii baray wa qara'a alqur'aana qur'aankii buu bartay aya waa nin xaafid qur'aana qur'aankii yaqaano fa utiya bihi waa lala imaanayaa facarafahu ilaahay wuxuu qirsiinayaa nicamahu nicmooyinkiisii facarafaha wuu qiraya qaala ilaahay wuxuu leeyay famaa camilta fiiha maxaad ku camal fashay shukrigeedii ma la timid intaasoo nicmo aan ku siiyey qaala wuxuu leeyahay markaas ilaahayow tacallamtu alcilma cilmigii baan bartay wa callamtuhu dadkii baan sii baray wa qara'tu waan akriyo fiika liajlika adiga dartaaban alqur'aan qur'aanku akrinayo qaala ilaahay wuxuu leeyay kadabta been baa sheegtay walaakinaka adigu tacallamta alcilma cilmiga waad baratay liyuqaala in lagu yidhaahdo caalim ninkan waa nin aqoon la wax yaqaan wa qara'ta alqur'aana qur'aankii baad akrisay liyuqaala in lagu yidhaahdo huwa qaari un wey or ninku xaafidsana waa nin xaafid oo qur-aanka aad u yaqaano wey faqad qiila waa lagu yidhi wey wixii aad rabtay muraadkii aad lahayd waa lagu yidhi oo waa lagu ammaanay wey suma amara bihi ilaahay wuu amrayaa fasuxiba waa la jiidayaa calaa wejihi wejigiisa xataa ulqiya fi nnaar wa rajulun weeye kan saddexaad wasaca allaahu calayhi ilaahay uu waasiciyey oo wacdaahu uu siiyey min asnaafi lmaali maalka noocyaalkiisii kullihii dhammaantii nooc kastoo maal ahaa baa la siiyey xoolaa la siiyey lacag baa la siiyey wax walbaa la siiyey fautiya bihi waa lala imaanayaa facarafahu ilaahay baa qirsiinaya nicamahu nicmooyinkiisi buu qirsiinayaa war soo nicmadaa kumaana nicmayn soo maal kuma siinin facarafaha wuu qiray haa ilaahayo waad ii nicmaysay buu leeyay qaala wuxuu leeyahay ilaahay maa camilta fiiha maxaad ku camal fashay nicmada aan ku siiyey maxaad ku qabatay shukrigeedii mala timid qaala wuxuu leeyahay ninkii taajirka ah ee maalka badnaa maa taraktu kama tegin min sabiilin waddo waddadaasoo tuxibu aad jeceshahay an yunfaqa fiiha in wax lagu bixiyo ilaa anfaqtu fiiha waan ku bixiyey laka liajlikaana u bixiyey fiiri eenta uu daba dhigaay laka liajlik adiga dartaabaan u bixiyey meel kastood raalli kata baan ku bixiyey qaala ilaahay wuxuu leeyahay kadabta been baad sheegtay walaakinaka adigu maalka waad bixisaye walaakinaka adigu facalta waad samaysay liyuqaala in lagu yidhahdo huwa jawaad waa deeqsi arrinku deeq badanaa wax kastoo khayra markii la sheego asaga unbaa madax waa waxaasaan jiibayaa buu leeyahay laakiin ilaahay dartii maa ha lagu ammaano dadku ha ku yidhahdeen hebel baa wax bixiyo un intaasu ro oo ade haddii deeqsinimadaas lagugu barto mawda marka dambe ol ammaanta unbaa kuu hergelayso haddaa dadka wax u diida koley bas lagaa yeelmaa ninkii yidhaha ninkii hebel ota waxbuu ii diida laga aqbali maayo ya marxaban ay nin waxaa jiri jiray yani waayahay deeq badnaa zamankii hore oo aad yacni dadku u yaqaaneen oo macruuf duku ahaa nin baa usoo martiyey habeenkii dambe oo markaasuu shib buu ka yidhi wuu qadiyey markuu habeenkii meesha ku baaday buu si wixii isaga ka lahay uu arkay inuu ninkaan uba soo soconiyo asagii nab yahay yuu isaga tegey nin baa aye asagii naftiisii ma yaqaane ninkaa dhabti unbuu ka yaqaanay laakiin ninkii hebel areerkiisii weyi markaasuu iska soo galay meesha laakiin ninkii umaba imaaninba manaba yaqaan subaxi markuu kalahay intuu la wareegtay horay ormay waddada uu istaagay isaga naftiisa markaasuu yihi bal waran
xagee ka timid? ninkii hebel habaanka ima xaal la baryo hebel baa xaal la timaaya, see kuu qale xalay, xoolo ma kuu qalay? Ha wuu i wanaajiyey buy xoolo ii qalay oo waa i dharjiyey. Marka wuu su-aalay, wuxuu yidhi horta ninkii hebel oo laguu sheegay xalay aad la baryday waa aniga, waad ogtahay xalay waad qaday, waxaan ku siiyey ma lehee, maxaad beenta u sheegay? ninkuu i qadayey oo saan u yeelay maadahay. wuxuu yidhi haddaan idhaahdo ninkii baan xalay la baryo wuu i qaday, wax iga yeelaya ma jiro. ninkaa waa la adaa been sheegaya un baa la idhihi. marka maxaan isu lugeynayaa buu yidhi, kol horey ninkaas u hergeshaye wanaagiya ammaanta. marka xoogaa ammaantaas hadday un yani kuu gasha suuqa waa laga yaabaa yani koldhow inayna soo noqon, inuu dadku waxaa waaye saa unbay qaadanaya. marka la yuqaalo huwa jawaad, in lagu yidhaahdo yaad maal ku bixinayso lagugu ammaan, faqad qiila waa lagu yidhi, suma amara bihi ilaahi wuu amrayaa, fasuxiba calaa wejihi, wejigiisa ayaa lagu jiidayaa dhulka, suma ulqiya fi nnaar, naartaa lagu tuuraya, naartaa lagu tuuray. camalka mar haddaan ilaahay dartii loo sameynin wax faa'iido uu leeyahay male. aya saddexdan qofi hadda yani sinfi unbuu nabigu ka tilmaamay dadku saddexdaa sinfi un weeye, sinfigaas yani loogu hormarinayo dadka la su-aalayo waa kuwa yani wanaagga yani way ugu dhow yihiin dadka laago, nin yani goob muslim iyo gaalo isku dagaalayaan ku dhintay oo shahiida iyo nin yani caalimahoo yani diinta faafinaya ama qaaliil qur-aana iyo nin yani muslimahoo hanti lahoo hantidiisa meelaha khayrkaa ku bixinaya iyo waa meelihii lalahaa yani ilahay agtiisa waxbaa looga helaya. laakiin mar haddii niyo la waayo, ikhlaas haddii la waayo, camalku waxba ma tara, ebel buu noqonaya, suuradiisu wax tari mayso. rawaahu muslim watirmidi wannisaai, wacanhu waxaa laga wariyey can abi hurayrata, waxaa laga wariyey can nabiyi sala allahu aleyhi wasalam qaala, wuxuu yihi nabigu tacawaduu billahi, ilaahay ka magangala, min jubbi lxadan, waa adiga jubulxadan la yidhaha, jubulxadan ilaahay ka magangala murugta waadigiis. qaaluu waxay yidhaahdeen yaa rasuul allah, wamaa jubbu lxadan, jubulxadanku muxuu yahay? qaala wuxuu yihi nabigu waadin waadi weeye, oo fii jahannama, jahannama dhexdeeda ku yaallo, tatacawadu minhu jahannam, tatacawadu jahannamo, jahannamada inteeda kalaa ka magan gasho minhu, xaggiisa ilahay ka magan gelayso, kula yowmi yowmkii la arkama mi-ata maratin boqol go. soomaalidu waxay tirahda mawtahe yani cadaabku ama naaruhu way kala subxaana laystaa y yani waxaa loo jeedaa cadaabka naftiisaaba kala daran, meelba meelbu kaxun yahay sii kala daray. marka waadigan jubbi la yidhaahdo jahannamo dhexdiisuu ku yaallaa naarta inteeda kalaa boqol goor maalinkiiba ilaahay ka magangeli, hada ilaahayow ka naga badbaado, oo naarta kale iyada nafteeda waxay hambaynaysaba aan jirin oo waxay taabataba laqaysaa ilaahay ka magangeli. ya qaaluu qulnaa waxaan idhi yaa rasuul allah, waman yadkhuluhu, oo waadiga ayaa gelaya, waaba waadi balaayo un naar un weeye yaaba gelaya kaas, naaraha kaleba yani ilaahay ka magangelayaa. qaala wuxuu yihi nabigu alquraau lmuraaun, alquraau nimanka xufaadee qur-aanka yaqaano, almuraauna haddana isu tusaya biacmaalihim, camalkooda isku tutusaya ilaahay dartii aanu samaynaynin, kuwaasaa lagu guraya, ay khatar baa meesha kasoo foolow. aya mar haddii yani diinta haddii ilaahay dartii aada u baranin ama qur-aanka ilaahay dartii aada u aqrinin, cajaa'ib wey, ya sawdku wax tari maayo. wa canhu waxaa laga wariyay can abi hurayrata qaala, wuxuu yidhi qaala rasuul lahi, wuxuu yihi sala allahu aleyhi wasalama, aya qaala rajulun baa wuxuu yidhi, wa canhu can abi hurayrata qaala, wuxuu yidhi qaala rajulun, nin baa wuxuu yidhi yaa rasuul allah, alrajulu ninku yacmalu lcamala, camal buu samaynaya, qofku camal buu samaynaya, fayusiru camalkii buu siraysanayaayo wuu qarinaya, dadka wuu ka qarinaya. fa idaa udlica calayhi, markii lagu daalacdana, acjabahu dalika, wuu ku farxaya arrintaa, way cajow gelinaysa camalka dartu dadku ha kaa sheegeen oo ma samaynayo, hoostuu ka samaynayaa, wuu qarsanaya camalkiisa. marka haddii la ogaado lagu ogaadana oo la yaaniyo cibaadadaasaa samaystay qaarkaasaa lagugu daalacday la yidhahdana, wuu ku farxay, arrintaas isu tus ma noqonaysaa? camalkaaga marka hore ilahay dartii aad u samaysay oo qarsatay, haddii markii lagugu ammaano xoogahaad qalbiga ka yar faraxdo, arrintaas ma isu tus bay noqoni? qaala rasuul lahi, wuxuu yihi sala allahu aleyhi wasalam, lahu ajraan, ninkaa laba ajir buuba leeyahay, ajru sirri, sirtaa uu siraysay camalka ilaahay dartii uu samaynayay, iyo wa ajru lcalaaniyati, calaaniyadaas oo yani hade markii yani lagu dadkii la sheegsheegayna oo lagu farxay ama uuba sheego uu yidhi waan sameeyey camalka ilaahay dartii baana ula jeedaa, laba ajir weeye taas, laba ajir aya marxaban, tilka caajilu bushra lmu'mina, riwaayati qaar baa ku socda, haddii adiga camalka inta khayr intaa samaysay un lagugu ammaano oo dadkii oo yani un khayrkaas waa bishaarada qofka mu'minka, caajilu bushra lmu'min, wa ajirkiisii oo loo qaar ka mid ah oo loo soo dedejiyey, waa bishaaro. rawaahu maa atirmidiyu, labadaa riwaayo imaam tirmidi baa wariyay. can abi saciid waxaa laga wariyey, can abi sacdin waxaa laga wariyey, ibna abi fadalata, can inabiyi sala allahu aleyhi wasalam qaal, idaa jamaca allahu, ilahay markuu soo kulmiyay annaasa dadka, yowma alqiyama, qiyaamaha markuu ilaahay dadka isu keeno, liyowmin maalin, laa rayba fiihi, wax shaki aanu ku jirin, waa qiyaamaha inuu dhici doono,
إلهي هرتيسا لسوء استاجين دور وحشك يا كمجر نادى منادم بدواقي قف دواقي يا دواقي من قبل الله تعالى إلهي حقه محول يا منادي قاسو من كان منك أهالي أشرك من شريك يلي فيه عمل العمل عملك وعمله وعمل فلله إلهي وسبيني منك لو لا دي أحدا أحد فليضرب ثوابه ثواب كي ساكرات له من عند غير الله إلهي غير كي أفكي ساكرات له أي منك قفتي وشريك يلي أي إلهي لو لا دي هكذا أنت ثواب كي سو إلهي وعمك أمها يوم فليضرب ثوابه من عند غير الله فإن الله إلهي أغنى شركائي شركاته مثل أبوك أن يسوي على شركة شركاته إلهي كده اغتهمه ناس وحل يسلو ولا أجيه إلهي ما أبوك أن يسوي وحبكم فلما يوحل يسكو ليه هايو رواه الترميز بحديث كوريه والله أعلم هاي مركع دي شركة وآدب يعني آدب وخطر إياه إلا سكي إلا لسو يا لبا هايو هاي نبقى عليه الصلاة والسلام ما لين أيوه خطبة أخرية مركع سوري أيها الناس اتقوا هذا الشركة والشركة إذا سكي إلا عليه فإنه أخفى من دمي من نمل قرآن جل صعد كده وكقر سويا يا وكسي قتوي هذا قرآن جل من كاس قص عن اسم وحش انقر على يوم مغلية ما يوحش انقر على مله تاس وقوله كوس ودوس يا شركو شرك قفي أو فقال الرجل ما وحيد وكيف نتقيه وهو أخفى من دمي من نمل يا رسول الله حدوه قرآن جل صعد كده وكسي قر سويا هاي أو هالك يعني سام بس إلى ما بس إلى لين كرنه قال وحينا بيقولوا ده اللهم إنا نعوذ بك إلهي وحكام من قلنا من أن نشرك بك شيئا إن نكون شريكين شيئا شيئا نعلمه أن أبنه وحن أبنه إن نكون شريكين أو كل ولا جنان إله كان من قلنا ونستغفرك إله وحن كغفر طلبنا لما لا نعلمه وحن أبنه وحن أبنه إله إن نكون شريكين أو كان من قلنا وحن أبنه وحن كان من قلنا وحن أبنه كسب إن أتبرسوا تعس الله به هوي يا إن المركز تبرسوا أي ونستغفرك لما لا نعلمه وحن أبين إلى وكان غفران دمن الإمام أحمد يطبراني بحديث كوريو أنت أمرك الطبيعة كي لا لسه كاسر الرباو شرك واحد ما إلى إله غير في عبده كلي وما ويا لا قلب قال كوسو دعائي إيوه إله غير كي إن قلب قال كوسو انتهي إيوه وحاس ودم بعض ما ينسك إلى لسه الدنيا إيوه فأولاد إيوه وحاس ودم هي قلب قال إني كوسو ينانيه مرك العبادة قشوا وأنا وحاس قلب قال إني كوسو ينانيه كتاب العلم هذا كتاب العلم علم يبو كتاب يهي وفيه ثلاثة أبواب وخاتمة فتح باب يا خاتمة أيوك كومي هي أي كتابكم الباب الأول باب كأهر رأي فيه فضل العلم علم فضل يسي والعلماء علماء فضل هذا أيوك هذا يا باب كأهر رأي قال الله تعالى إلهي وحيري إنما يخشى الله إلهي وحا كبقه من عباده أدومه سحالكم يا العلماء علماء ما إلهي كعبسته يعني عبسته طبته كامل كا وحاون كعبستون علمتهم بإلهي كبغضهم يعني فأيه إنما يخشى الله من عباده العلماء الخشية هي الخوف والنظر بعين الإجلال إن الإلهي كبغضه وي والإلهي كو أركت أم كفه رسو عين الإجلال وينين عين تهذا إن الإلهي وينيسه ومركز طبع إنه كضال عني أدعاته إنما يخشى الله من عباده العلماء العلماء ليلا لقلوه لما الجلالها لنقربه أخيرا المسؤولة الأساسية قراءة هذا لكن حكو سؤالة إنما يخشى الله من عباده العلماء أخيرا هذا هو وما كان معنى هذا هو نغنى إلهي وحو وينيا وتعظيميا وأدوميه سحق وضع علماء إلهي ويني وعلماء العاملين تو علمي وضع كعام الفضي إلهي أبتي تويكو وينيه إلهي نو احترامي وو وينيا هو ويني خشية إجلال بلوجة أمرا إلهي با وينيني ولا فخر أعظم من هذا برشاق ذاتك علماء ذا اهي علمي وذا كعام الفليو وحفان اهو قد من مجرد آيادان الهي بكو أماله من هدو الهي بكو يعني او وينين يو او احترام يو يعني حسبة الله يو لا احترام يو. وقال تعالى الهي وحيد هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون استفهامك هو إنكاري ميي اجيهن كوا وحقراني يكوا وحقرانين ما يو ما سنو لا يستوي عالم وجاهل من عالم أقول له oo xalaash iyo xaraamta kala garanayo waxa fiican iyo waxa kale kala og iyo qof jahil ah waxa aan garanayn mugdi ku jiro ma sanade fa baynahuma farqun adi farq weyn baa u dhaxay wa qala taala ilahi wuxuu yiri wa tilka al amsal wa tilka taas al amsal misal weey wa mahmahayalo nadribuha ayay linnas dadkan u yeelina bu ilahi waxaan u cadeynayna dadka wa ma yaqiluha illa al alimun ilahi wuxuu ka soo qoray suura yaani سورة وحلوغة وقتها سورة قصص يعني نبي موسى قصدي سئيه
فرعون نانيك يعني قارون نينك اللي بيهجر وحو كدن بيئيو يا قصد سورته كسو شاكيس مركعة إله إلي وتلك الأمثال نضربها للناس تاتوا أمثال يا مهما للناس نضربها للناس ذات كانوا عدينينا وإله إلي بل إنه يحفهمان يعني دباسات عطوك الإذات كانوا لكوها لأسمان إنه كان لاحظان وأنوا عدينينا وما يعقلها إلا العالم لكن كوا وحي قانهم بفهمي كوا كلمة فهمي عالمين تم بفهمي ما يفهمها بإدراك عميق فهمت وحيل دير وحا ما فهمي إلا أهل العلم وفيفهمون عليه ويفهم يوم مرحبا مراد كعيد اللي قد جدنا سيدا هو معنى هذا إيا حق بصدع قبض لماذا هذا وحا وفهم أيها ذاتك أهل العلم يوم إلهي آياتك اللي وحو كل إياه شهد الله أنه لا إله إلا الله إلهي سبحانه وتعالى وحو عديه وقرآن كما كشيغي مثل كلو العابد إنه سجرين أتقم وياني والملائكة ملائكة نويقران وأولو العلم أولو العلم نويقران أي وهذا أولو العلم مرتبة السدحات بين الله فيري ملائكة بألو حجي مرتبة السدحات بينه فبدأ تعالى بنفسه وإلهي كبل الله وصنى بملائكته وكل بي وثلث بأولو العلم أولو العلم لألو سدحي درجين سدحات بينه ونذكر العلم له وقال تعالى إلهي وحجي ثم أورثنا الكتاب الذي نصطفينا من عبادنا أورثنا الكتاب كتاب علم الكتاب كتاب كعلم يسي وحان الصيني با إلهي ليه أقولون تيسي يا قرشتي يسي عمل فالكيسي الذي نصطفينا قوة أن دورنا من عبادنا هذا مهنا كمل هؤلاء العلم كثير ذلك أولو العلم ذا كتاب كل سيو أي ومؤمنين تو مختارين كوا الله دورتي وقالبا إلهي كدورتي ذلك أهل إيمان كوا الله دورتي قالبا الله كدورتي كوا المؤمنين تا إيمان كل سيين أولو العلم كوا الله كدورتي وفهم أيو مختارون من الخيار كوا الله دورتي با لغا سي دورتي أولو العلم ذلك أهل العلم ذا قال لما الدور با الله دورتي مرحبا أي مرك علمه هو عشان يقول ماشي يعني كوفا فاين يا مكوسو قالي علمك والعلم علماني بيرشق علمي يقول لبع علمي علم الظاهر وعلم الباطن فعلم الظاهر علم العلم الظاهر كلي ما يلزم المكلف معرفته قفك مكلف كوحي معرفتي تي برشلي تكون واجب تبع علم الظاهر لي في العبادات يا والمعاملات وحي عبادات كو انصحيتي ويعني معاملات يعني هي معاملات تذكر الله معاملون أيه وحي أيكو أنسحي زي برشادة هو علم ظاهر علم لا تانا أهري مرك أهري وحكو واجبه هذيك أم برنينا وحبك لك أنسحي مايا أحكى لها سوروبة علم باطن بانجليا هما وحكى لتانا قانا هذا العلم ظاهر كيف جاهل كا وحبك مجرمه حبك مجرمه هذيك من حولا ير أيكو بربرقانا وحا وح ميل قاري ما مارا علم أسوء إلى لسوا داغني وصوت برحوني سوء تعالوا مثلاً قبض وائل وبرت علم ظاهر كوائل وبرت واحد إلى هذا ديت كوان صحيح مع عمرات كوان صحيح وائل وبرت ومداره علم لا أستجع أنا على تفسيري والحديث والفقه صدق لا أصفني بعد جبرت علم ظاهر علم الشريعة لي ذا وعلم ظاهر كوي وتفسيرك يا حديثك يا فقه صدق لا صدق لا علمي وي وعلم الباطن نوعاني علم معاملة لي وعلم مكاشفة علم الباطن كله ولا بلا غيبه علم معاملة يا علم مكاشفة كافوا كشف إلهي كسينا يموهوب وادن بيا علم معاملها طهري وعلم معامله محونا غنيا يا سيارة نوع دين دون وغن ويكو واجبه هنا يعني لا إماته يا علم معاملة وايه نغنى كو فعلم المعاملة فرض عيني ويا أيلا سيلا علم ظاهر كما علم شرائعه واجب وياهي علم معامله هو واجب ان الدرس لان المعرض عنه علم المعامله نينك كجيستي هالك وحكوها لسبيا بصدوه ملك الملوك في الاخره يا صدوه ملك الملوك والهي يعني هدو ولا قمنا يا اخره نينك سو خساريا علم معامله نينك كجيستي وعلم نفسه كما ان المعرض نينك كجيستي عن علم الظاهر علم الظاهر كامر نينك الى هالك بسيف الشريعه في الدنيا شريعه نينك يعني سبت مرن يسو هذا قف هذا علم ظاهر كان كل لحظه هو على أركوه حمانا سمينا ويجي إلى شرعك قبلني قبل الدين يا سماه ذكر فرا لك قبل يا هو ويا كان كلا ترى آخرون بتبالينه يو يا مك علم معامله وعلم المعاملة هو النظر في تهذيب بنفسه نفس ساعة كسع في إله وإنا في رسه وتصفية القلب قلبك وإنا طهرته من الأوصاف في ذميمة صفات كحنحنك كالرياء السطسكي
والعجب إسلوينك والكبر كبرك والطمع طمع ذاتك وحي سونا تا أدوهته والفقر فانك وحب العلو وحاج عشاي وإناد يعني ملح أهاتا مكر لغوق هذا وسورة في الناس تبكى دحل وإناد مسور كن نغوة هبا اللغوية لها فاج عش إيا وتجميلهما قلبك إيا النفس وإناد كقر حصب الأخلاق المحمدية أخلاق دي إيا طبيعوينك نبي الله نسبي صلى الله عليه وسلم كالإخلاق عملك إلهي جدت الله سمي وصبري صبرك وشكري وتواضع والقناعة قناعة وحير إلهي كسيوت قناعة والورع والزهد والتوكل على الله تعالى إلهي أوصل صار ولا ينال الإنسان إنسانكم مجاري مرتبة العلم الحقيقية علم إيا أقوانت حقيقة مرتبة مجاري إلا بالعمل بهما لماذا ننوك عمل في الموضوع يا علم ظاهر وعلم شرائعه وتفسيرك إيا حديثك يثقي والله بارتك تاغا هي علم معامله نفط او ظهرته او صعبت حنحنك اتكت ظهرته صفاتك ووناكسنا اتكو صفيته لبداك ويه علم ظاهر هي علم معامله لبدا انه كو عمل فلما اوغيه حقيقة العلم مقارينك فعلم علمي او بلا عملنا وصيلة بلا غاية هذا العلم جبرته لكن هذا الهي او دوانين يا وهو البوان ودارسي وتقانعه وهي هذه الله هذا لا آية دي حديث بس أوصى صوري وأحب سواك مرة كرمال وأحك استوحنا لبسه كل جرا والله ما نيقف علم جوي وهايست لكن عمل ماله وصيلة بلا غاية وصيلة دي وهايستي وحلو جاري لكن غاية دي هي مقصدي وكم هو عمل كي علم جم حلو حلو برت جم حلو برت اللي هو عمل فلو بس سوما وعكسه عكس جيس نوام عمل بلا علم نوي عمل بلا علم ودلالتا وهبالي مالي والأرضيتا وعمل كما تكون دلالتا لكن أقول ملهي جناية تاسوا وجرحة فعلى الدم دي أمباد نقطة كل الدلتا والحياة إلهي أدبوا بأس الله لهي مركز سنة سنة عدد جبني تاو يقف جاهل مروح لأجلي يا ودل جاهل كيف يصلح أمور إمام شافعي قف جاهل مروح لأجلي وحما هكا جيني قال وحوها اللي يمو بي وحما هكا جيني قف جاهل وحوها هكا جيني مر ودل جاهل كيف يصلح فإذا عمل بهما لابد مركو كو عمل فلا علم شرائعه كو عمل فلا علم معامله وعلم النفس أنه كو عمل فلا ورثه الله إلهي بعد حسين علم ما لم يعلم وحو صبرنين باقون تيد الله فريا مركو قبك استقامة توصل لها له علم جانا انت يرأي وبرتي سكت عنه كو عمل فلا علم او صبرنين ايه هنا كتاب كفير انه مشيخ وسكت جيسنين با إلهي أفريا وعلم ذو موهوبك لإلهي قال الله تعالى إلهي وهو يري واتقوا الله ويعلمكم الله إلهي كبقى وإذن برا يا إلهي أقوان بالله ينسينا يا هذا مال أكسو آخر سيئا لقرني من جواك رسول كبر قنا يوم بالله أركي حقوقك كان وحن إلهي بس يدي هاي علمت إلهي أبتي سيطة الله إلهي بقى أبتي سيطة إلهي علم يا هاي أيو كعب صدي مالكو صفي عنو أبداعي أيها اللي سيدي قالوا تفضل وهو علم المكاشفة وهي الذي كاس هو النور يقذفه الله ونور إلهي وكتورة في قلب من يشاء ننكو دون قلب يسو كتورة ومن عبادي أدومي سكمل أهلين إهل أن نقضيهم وهو ناكسنا ليه فتحصل له المعرفة بالله تعالى إلهي إنه قرطاه يعني أحصل إيسو وتنكشف له الأمور أمور بأفيني فيراها وأرك على ما هي عليه سيد تهيبك أرك أحاتي وحات واساف أحاتي وحات واساف نغانيسا أبولي كاشف على إيقاضي وحمو شيريا وحمو شيريا والسود الزاقية ففهم فهم بكلي يا شيخه وسلم نبت قلي بوري تطلب ونبت قلي ساي علم لاز إنه يجري علم مكاشفها نبت قلي ونبت قلي أدوني قال بعض العارفين وحي الهدين من لم يكن له نصيب من هذا العلم علم كان علم مكاشفة لأن إن كان نصيب بقول هين يخشى عليه وحب الله عبد من سوء القاتمة أي سوء القاتمة نكون نتوي فحيلا قفك هدون النفسي سوى علم المعاملة من القرنين نفسي سوى حكو ظهير لها أو يعني أوصاف تحنون كاكا ظهير لها أخلاق رمونا سنة وقصف لها هدون القرنين محشي علم يسكر حتى وحن نغره علم حم ونغره إلهي أوضى مبقى يوم هاي تصوصي وحي لوك نغره وأقل شيء فيه علم قالنا أنت أوير أو لقيه لنا وحاوي أتصديق به إن أترمى يسر إنه جيرو وتسليمه لأهلي دكيس إلا أنه بتقلس تدي قالنا جيرو إن أتره هذا أنه بتقلس فما كل مجهول ينكر بي وما كل معلوم يقال بي شغ هاي فما كل مجهول ينكر وح الله وحا لا أقولن بإلا إن كرماه وحادو أقول إنا كلا هذا مجلس وخلص وحانو مقرنا يده لكن وحي أنو مركا أنا أقول إنا كلا مجلس يا فما كل مجهول ينكر وحالا وحي لقى جاهل يابا إلا إنكر ماهو لما إنكر كرو
وما كل معلوم يقال وحي اللي يقال له لغة معلومة يا وحي أبجر ما يتودن يا لغة قولة ما هي إلا ولي وحقفك وإهلك وحربا وحيالا يعني بو يالسين يا مركا إنو هذا هذا حتى لمر سرت إلهي إنو فيد لمر إنو أطرنا على الربا هذول لكن ما الأرقام كل شيء زين ده هذا الذي ويك الله بس أسين الجو ويك الله وما كل معلوم يقال فقد قال النبي صلى الله عليه وسلم العلم علمان علم في القلب فذاك العلم النافع علم وعلم القلب قدقي قلب قطهير يي وناجين يو وعلم نافع وعلم على اللسان من وعربكم دو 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 عربك أم بقفك كشيء وحول بقارب كانوا قد دلدليا خاصنا وما دارسنا فذاك حجة الله على ابن آدم كاوى حجة الله يقفك تسيك وحال الله يمي حجة كنو غنيتا قياما فعفا إذوك لو ليه مجي نواي هكذا عن معاوية وحال يوري عن النبي صلى الله عليه وسلم قال وحنه من يريد الله به خيرا خير لنكو إلهي لدون يفضه في الدين دينكو إلهي فهمسية دينك إلهي خير لدون دينك ألا فهمسية خير وين دينك إلهي لدون وين وإنما أنا قاسم أنا وان قيبنا يا وينبو أنا قاسم بنا ونبي كويدي سو حقيقة بهذا كويه أبو القاسم سو نبي قال ما يلاه كويه أن هذا الله كويه حقيقة بكويه هايو علومتي يا وحي إلهي حق زكاة إيمان يسيبو بيننا ذات فوق قيبنا يا روح لارك وقارتينا يا مركب أنا وان قيبيا وذات قبل لارك وان قارتينا يا قيبتي وان قارتينا يا والله يعدي إلهي بالاكن بحيوه وأنك أنا أيد وش يجي يا مركب قفل أركب قدر بإلهي كفهم سيني نينك أن وحي يربو كفهم نينك أن وحبا ذنبو كفهم إلهي بمعضي أبدي ولن تزالك الظلميت هذه الأمة قائمة على أمر الله أمرك إلهي نيكوتا أنت إلهي يضره من خالفهم حتى يأتي أمر الله أمرك إلهي لهي ماذا وقيامه رواه الخمسة رواه الأربعة عن أبي واقد الحلقة وري أن ليتي أن الرسول الله صلى الله عليه وسلم بينما وقت هو النبي جالس وفدي في المسجد نبي لاتهم دايت كتح فديه والناس معه تسكن يقارك يتفديان إذا أقبل وحسوقا بين النبي ثلاثة نفر ستح قبها سوقات فأقبل إثنان لو يسوق قابلين إلى رسول الله صلى الله عليه وسلم وذهب واحد منه واسكتري نبي وحلقه فديه ستح قفص وبحضيه لبح القذب يكسر اللحذين منه واسكتري قال وحو يري أبي واقد نكا ليراد فوقفه والإستاغين على رسول الله صلى الله عليه وسلم نبي يجل الإستاغين فأما أحدهما متكوت فرأى وحو أركي برجة ميل بنان حلقة اللي فديبه ميل بنان كهلي فرأى وحو أركي برجة ميل بنان بو في الحلقة حلقة كهلي فجلس فيها وحو فريسي وصفك وقالي وعمل الآخر ومتك كهلي فجلس خلفه وقلاش وضو يسك فريس ميل بنان مركو واي ميل اللو بنين وايدتك إنو يقدر كيرادين وكحشوري مركاته قلاش وضو يسك فريس وأما تألد كيسة حال فأدبره ودبر جديده برحاله مثلين واسكت غاغيون فلما فرق رسول الله صلى الله عليه وسلم ومركو كفار وغي أي شيكتي سي حديث كيسي قال وحو يري ألا أخبركم مين كور رما عن النفر ثلاثة فتح لقف حمون كوني مين كور رما أما أحدهم مكور فأوى إلى الله إلهي بؤد مي ومثل حلقنا صوت قلي فأواه الله إلهي نوا صوت مي رحمة دي تبكر وأما الآخر مثل كله فاستح يا وحي شوضي ومثل تلك توفر إستيه ودرت ينو قدر كيرابا يكحي شوضي فاستح يا الله منه إلهي نوا إسكح فيه يو ما أون عقابين وأون حريستوي فاستح يا الله منه بعض مشاكلة ليدا وحي شوضي يو إلهي نوا أون حريستوي فاستح يا الله منه أي بترك عقابه بل عامله بلطفه وإحسانه إلهك وعمل فليه وما الآخر كيسة حد فعرض وجهسي رحمة إلهي وكجهسي فعرض الله عنه إلهي نوا سكجس رواه الخمسة تباوري إلا أبا دو ما الخير هو يا عضاف الميلة مركا والله ما ضعف خيرك عضاف خير على توقس ولا حول هجدو عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من نفط منك كفيد عن مؤمن كربة ومن كرب الدنيا أذية كربو إن كملة نفس الله إلهي ما كفيد عنه حقه كربة كربة ومن كرب يوم القيامة ومن يسر على معسر قف معسر وحبه يسلمك أفض دائيو يسر الله عليه في الدنيا والآخر الدنيا آخر بإلهي بأفض ديني وحي ودينتي وقبيع وحي وقالي بأكو أبك مبحين كرم مركاس أفض ديني وأسكع فيسي أما قارب أكرر دي وأي أما مركاس الشكين باطري انت ووين قط أفض ديني كي أداد بأفض ديني إلهي بأدوني آخر بك أفض ديني ومن ستر مسلم قف مسلم أنك أستره وعيبتي سقر يستره الله إلهي بأستره في الدنيا والآخر والله إلهي في عون العبد أدونك كالمي سؤالي ما كان العبد في عون أخي أدونك أنت ولا الكيس مسلم كأوكالميني إلهي وما أوكالميني ومن صلك طريقا وذنك قال يلتمس به فيه علما علمي وكدوني سهل الله إلهي وأسهل له منك طريقا إلى الجنة وضو جنة كقل وما أسهل لي وما استمع قوم قوم مكر من في بيت قري ومن بيوت الله إلهي قري سكم من مساجد وي يطلون كتاب الله إلهي كتاب كسايا وأقرنيا ويتدارسونه بينهم نحن وضي سد بيتنا يا نسو أقرنيا إلا أن دلل عليهم السكينة سكينة يا كسر الدليل وغشيتهم الرحمة الحريص إلهي بعد دبوله وحفظهم الملائكة ملائكة حلقين سوى ساعة يحلقين الملائكة
ay malaa'ig waxaa jirta sidaa u wareegayso ina lilaahi malaa'ikatan waaye sayaariina fi turuq saa u wareegay ya layna ku taabil camali kuwa camalka qoraan ahayn waxay daydayeen xilaqu dikri bay daydayeen meel ilaahay lagu xusaayo markay isu yimaadaan markay ahay helaan way xilqaynayaan saasay usu wareejinay wadakarahum allahu ilaahay baa xusaya fi man cindahu dadka agtiisu ilahay fi lmalai laclaawa cindahu waxaa looga jeedaa waa cindiyatu makaana weeye dadka ilaahay agtiisa sharafta kule buu ilaahay ku xusaya waa malaa'igta waxaa le bal addoomayga uu wanaagsan eega buu ilahay leey xusaayo xiskayga u fadhiyo waman bata'a bihi camaluhu camalkiisu ninkuu dib dhigo camalkiisaa dib dhigay lam yusric bihi nasabuhu nasabkiisu ma dedeji horay uma dhigawa ya waaye camalkaaguba hadduu ku dib rido adigu aada camal samaysanin waayahay lam yusric bihi nasabuhu ay lam yanfacuhu nasabuhu shariif nasabkiisa wanaagsan waxba ka anfici maayo hadhow qiyaamaho ilahay wuxuu leyay faidaa nufiqa fi suur falaa ansaaba baynahum yowmaidin walaa yatasaa'aluun mar haddii buunka la afuufo nasab ma jira wey war adugu horta qoladeed ahay iyo ina hebel ina ayaad ahay lagu dhihi maayo war maxaad wadataa iimaan iyo camal saalixa ma wadataa mise labadaa unbaa lagu weydiin saaye ee ha isku hallaynin waaye nasab wanaagsan iyo ilma adeer iyo tal yani tallaan dheer oo ka dhalatay waxba kuu tari maysa ha isku hallayni adduunyada unbay meel xun kugu ridayaan hadhow ku anfici maayaan qiyaamada kaa kale tagaya rawaahu muslim baa wariyay abu daawuud wa tirmidi can abi darda waxaa laga wariyay qaala wuxuu ihi samictu rasuula allahi sal alay slam yaquul man salaka dariiqan dariiq ninkii qaaday yabtaqi bihi cilman uu ku doonayo sahala allahu lahu dariiqan ila aljanna dariiquu jannada ku galaa ilahay u sahlaya wa ina almalaa'ikata malaa'igtu la tanacu way dejinaysaa ajnixataha garbaheeda ayahay litaalib ilcilmi bay u dejinaysaa khilaa'an liajli ridaa'in khilla darteed ay raalli ka tahay bay malaa'igtu waxay u dejinaya ninka daalib cilmiga ee garbaha saa u dejina wax malaa'ig garbaheed ku socda waxaa ka jira daalib cilmiga wey waa darajo aan la heli karin ninka yani cilmiga baranayo wa ina alcaalima ninka caalimkee wax yaqaano la yastakfiru lahu waxaa u qufraan dalbayo man fi samaawaati waman fi lard samaawaatka waxay dhexdoodaha iyo ardada waxay dhexdooda ku jiro xata alxiitaanu fi lmaa kalluunka biyaha ku jiro wa fadlu alcaalimi ninka caalimka ah cala alcaabidi uu ka fadli badan yahay ninka caalimta aqoonta le fadliga uu leeyahay caabidka uu ka fadli badan yahay waa ninka iska cibaadaysta asagoo cilmiga aan lahayn laakin ka fadli alqamari calaa saa'iri alkawaakib dayaxu sida uga iftiin badan yahay xidigaha intooda kale saasuu ninka caalimka ah ninka aan cilmiga lahayn laakin iska cibaadaysta saasuu uga fadli badan yahay ina alculamaa culammadu warasatu alambiyaa ambiyadii bay dhexleen maqaamkii ambiyaday taagan yihiin ina alambiyaa wa ina alambiyaa ambiyadu lam yuwarisuu ma ayta dhaxashiinin diinaaran diinaar walaa dirhama diinaar iyo dirham ma ayna dhaxashiinin oo lagama dhaxlin maxaa laga dhaxlay inamaa warasu lcilma cilmibay dhaxashiyeen dadka waxaa laga dhaxlay ambiyada dhaxalkoodu waa cilmi un faman akhada ninkii qaato bihi cilmigaas ninkii qaato ama dhaxalkaa wax ka qaato akhada wuxuu qaatay bixadin waafirin dheef aad u weyn buu qaatay wey ninkii ka qadana dheef weyn buu ka qaday ya war dhaxal dadkao dhan ka dhexeeya oo la wada leeyahay haddaad ka qado nin walba qismigiisa ka qaata haddaad adugu ka qadato ayaan darama waa dhaxalka ambiyada dhaxalka ambiyada wax la dhaxlana ambiyada ugu khayr badan soo maa dhaxalkooda haddaad ka qada hadde ayaan daray cilmiga wax ka qaado dhaxalka ha ka qadin rawahu abu daud wa tirmidi wa lafdu lahu lafdigana asagaas kale can cabdillahi bin cumar alxamdu lilahi rabbi alcaalamiin wa sala allahu wasalam cala sayidina muxamed wacala alihi wasaxbihi ajmaciin اللهم ارزقنا فهم النبيين وحفظ المرسلين وإلهام الملائكة المقربين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم عن عبد الله بن مسعود وعن عبد الله بن عمر وحال قوري رضي الله عنهما عن النبي وحو قوري صلى الله عليه وسلم قال وحو النبي العلم ثلاثة العلم علمه أي أصله أصل العلم العلم وهي ثلاثة صدح وهي علوم تأصوش هذا waa saddex wamaa siwaa dalika kaa wixii ka soo haray fahuwa fadlun waa ziyaado waa wax dheeraadahoo aada kororsatay un waa cilmi aada ziyaadsatay oo dheeraada wey aayatun muxkama aayad muxkama ah wey oo min kitaab illaahi ilaahay kitaabkiisa ka mid a ow sunnatun sunno qaa'imatun waa yahay oo quntay wey qaa'ima macnaheedu waxa weeye bayina waadixa ow sunnatun qaa'ima sunno qaa'ima ah ow fariidatun caadila owdan yacni meelahan oo kale macna tanwiic weeyahoo waayo macna lwow bay noqonaysaa wey aye aayatun muxkama wa sunnatun qaa'ima iyo wa fariidatun caadila fariido caadila ah aye oo fariida caadila maxaa la yidhahdaa kullu xukmin yaxsulu bihi alcadlu fi alqisma bayna alwarasa
xukun kulligiis oo markii warasada wax loogu qaybinayo cadaaladu ay ku xasilayso wey, waa cilmu lmiiraas, waa cilmiga dhaxalka wey, cilmiga dhaxalka wey. cilmiga asalkiisu waa saddexdaa, saasuu nabigu leeyahay sala allahu calayhi wasalam. saddexdaa qofku hadduu yacni uu helo waa saddexda usuusha wey, cilmulkitaabi wasunna, qur-aankii iyo xadiidkii. waxa soo saddexeeya cilmiga saddexaad ee muhimka ee soo raacayo nusuusta unbaa laga qaadanayaa uu asalka ahe waa cilmu lmiiraas, cilmiga faraa-isha la yidhaha ama dhaxalka wey. saddexdaasaa waxaa la yidhaha usuulu lcilm. rawaahu abu daawuud baa wariyay wabnu maaja can abi hurayrata, waxaa laga wariyay can nabiyi sala allahu calayhi wasalam qaala, wuxuu yihi nabigu, khaslataani, laba khislo, laa tajtamicaani fii munaafiqin, qof munaafiqa kuma kulmaan, laba sifo nin munaafiqa lagama helayo, xusnu samtin iyo walaa fiqhun fi ddiin, labadaa qof munaafiq kuma kulmaan ya. khaslataani laba khislo, laa tajtamicaani ma kulmaan fii munaafiqin, xusnu samtin hay-a wanaagsan wey, hay-a wanaagsan aya. marka samtiga waxaa la yidhahdaa hay-ada quruxda badan iyo labiska wanaagsan ayahay oo qofka ka muuqanaysa wa. tan labaadna waa fiqhun fi ddiin, nin munaafiqa labadaa sifa isuguma tagaan wa. fa xusnu shakli iyo watafaquh fi ddiin laa yuujadaani, lama helo ilaa fi lmu'min, qofka mu'minka unbaa laga helaa. hay-a wanaagsan iyo shakli qurux badan iyo tafaquh diinta qofku fahmo iyo kasmo uu u leeyahay, labadaa sifo qof mu'mina unbay ku kulmayaan wey, ee munaafiq laysuguma daro. fa calayhi litisaafu bihimaa, qofka yacni mu'minkaa labadaa sifo inuu ku sifo baa la doonayaa. fa huwa ikhbaarun aya yuraadu bihi linshaa, aya oo hadda yacni labadaa qofka lagama helo ee ha ku sifoobo baa la leeyahay, labada sifo ee waa wanaagsan ee qofka mu'minkaa laga doonayo wey. wacanhu waxaa laga wariyay can abi hurayrata can nabiyi sala allahu calayhi wasalam qaala, wuxuu yihi nabigu, alkalimatu lxikma, kelimada oo xikmada ah, daalatu lmu'mini, qofka mu'minkaa baadidiisi wey. fa xaysu wajadaha, meel alle meesha uu ka helaba, fa huwa xaqu biha, asagaa ku xaqnimo badan wa. kelimo oo xikma ah oo khayra un haddaad maqasho oo wax un aada ka faa'iidaysanayso waayahay, waa baadi adiga kaa maqnayda, meeshaad ka heshaba ka qaado, meeshaad ka heshaba ka qaado aya. riwaayadka qaar waxaa kusoo aroortay welibo, walaa yaduruka min ayi wicaain kharajit, weelka ay kasoo baxda adiga kuma dhibaysee haddayba marka yacni xikmadan ama mas'aladan yacni khayrka ah aad hesho, weelkay kasoo baxday waxba ha fiirinine, qaado, waa baadi kaa maqnayd, baadi kaa maqnayd weye, iska qaado. wa fii riwaayati man dalaba alcilma, cilmi ninkii dalbo, kaana kafaaratan limaa mada, wixii horay dembi ahu oga dhacay oo dhan bay kafaara u noqonaysaa. barashada cilmiga uu baranayo ama uu dalbayo ama xilqada uu fariistay waxay kafaara gud u noqonaysaa loogu dhaafayaa limaamada, wixii dembi ahu horay oga dhacay oo tegey taa loogu dhaafaya. fa tacallumu lcilmi, cilmiga barashadiisa iyo wa tacliimuhu, bariddiisa dadka lasii baro, acdamu mukafirin, wax wax dhaafo lidunuubi, dunuubta dhaafee lagu dhaafo wax ugu weyn wey. aya qofka kafaaragud uu ka helayo ee dembiga loogu kafaaragudayo yacni waa cilmiga uu bartay iyo bariddiisa dadka lasii baro. can ibni cabaas waxaa laga wariyay can nabiyi sala allahu calayhi wasalam qaala, wuxuu yihi nabigu, faqiihun, nin faqiih ahoo wax yaqaano kasma leh oo masaa-isha cilmiga a garanaya waay ya, faqiih, nin wax fahmayo waayo, caalimun waaxidun bisharci, shareecada islaamka yaqaane wax ka yaqaano, yaa ashaddu daran cala shaydaani, shaydaanka uga daran, min alfi caabidin, kun nin oo caabidi oo cibaadaysanaysa. waxaa la nin caabid, caabid waxaa leeya ninka aqoon badan aan lahaynoo laakiin cibaadada ku dadaalayo, waa nin iska taqiya, daaca badan, khayr badan, laakiin cilmi ma leh, caabid baa la yidhaha ya, caabid baa la yidhaha, waa midka soomaalida awga u taqaano, waa iska aw haye aw hebelow, waa de nin iska daacaysa weeyahoo khayr badan oo iska wadaadahoo daacada un ku dadaalo oo aqoonna ma leh oo diinti iyo xoosaasi kama yaqaan, waxaa lagu ixtiraamaa marka darajo u ah aw aka hebel. marka kun kaas nin ee caabidka halka nin oo aqoonta laha yacni yaa shaydaanka uga daran, maxaa yeelay ninkaan caabidka ah aan cilmiga lahayn shaydaanku inuu cibaadada ka fasahaadiyo way u fududdahay, aada bay u fududdahay, intaasoo meelood buu ka soo gelay. laakiin ninkaan cilmiga leh
wax alla wixii fasaado uu halaynayo shaydaanku uu keeno ama dhib oo uu la yimaado aqoon buu uleeyahay de sharcigu yani marka meeshii looga bixi lahaa ayuu garanayaa markaas ayay marka aad ba ugu daranyah. عن أبي أمامة وحال قوري الباهلي قال وحي ذكر لرسول الله صلى الله عليه وسلم نبي وحال الله شيئا رجلان لون أحدهما مذكور عابد ويهنين عابده عباده يسوع عباده هذا قد داله لا عبدا والآخر مثل كلام عالم وأن وحي قانه وأقول له طبعا لما نبي الله شيئا فقال رسول الله وحي صلى الله عليه وسلم فضل العالم منك عالم كفضل يسوع على العابد مثل عابد كيسك عباده يسوع كفضل بنيه كفضلي سان أنا وقف اللي بدناه ويا على أدناكم من كن كوها سي كود درجة ومدها المحمدية ذا كينا إن كود درجة يرى كوها سي أنت أروى أن كفضل بدناه والنبي يعني مخلوق كي وقف اللي بدناه ويا أحد كذبك وقف اللي يرى درجة دي سوى كوها سي سي النبي أنت أود حيسه وحبلن بأود حيس تاسي إنك عالم كأقوم تله ينك يعني سكيب هذا يسمو من كأسوى عن علم جلهين تاسي أكل فضل بدناه فرق وين بأود حيس ويا معنا فرق وين بأود حيس ونسبة شرف العالم إنك عالم كشرفتي تنسبة إلى شرف العابد مثل إسك عبادة لكن أقومت أن لهين يعني مركي اللي يصوف إذا شرفت هذا كنسبة شرف النبي صلى الله عليه وسلم رأيه نبي شرفتي تنسبة إذا كلوه إلى أصغر سحابين إنك سحابك أصحابك أغير أما أغدر جير إنت ماشي أجوغو إنت أصيس أجوغا مركي علمه وحير وحتها لما هو. ثم قال صلى الله عليه وسلم النبي بوحي الى سبب فضيل الذي علمك كسي هذا ان الله الهي وملائكته وملائكته هي واهل السماوات والارض سماوات هي ارض اهل كل وحي مخلوق وكنول حتى النمل قران جذب الله كدغ في حجرها بدكيده كجرتي وحتى الحوت كلون كي ملائكه والله كدغ بدا كجر لا يصلون وحي ادعين يا نو كسلين يا على معلمنا ذاتك من كبر يا الخير خير كبر يدعين يا مخلوق ضمن وحي حيوانه نولو إذن وحي أدعين يعني استغفار أوي دين يعني مر الأرك أدعين يعني منك خير كتلك فريو وحوشك يحفى إذن على قفك وحي قانو علمك أسقو برتي منفعات أسقك لي أكفى إذن سنيا ما أسقنا وكو عبادة سنيا حمانتي وناجب وكوك لقرنيا مخلوقنا وأنفع يايو يعني وحي حنئي وحي سنبو أكل شيئا خير كبو أقد بنا ياول تذكر وحا أو خير بدا منك تذكر أنفعه أو خير بدا يا أنفعون يعني أنفعون ناسي ذاتك كأو النفع بلا أنفعهم للناس ذاتك كأو أنفع بلا قفك ذاتك أنفعهم با إلهي أكتسنا وقو خير بلا. عن أبي سعيد الخدري وحال قوري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال وحي النبي لن يشبع المؤمن قفك مؤمن كأكمدر من خير خير كو يسمعه ومغلي حتى يكون منتهاه انتهدي سئلاء أي نقطة الجنة جنة إلى أي نقطة مؤمن خير كمدر قده خير هذه قفك مو منك عاد الله شهده او دقيسته وصير رباون هذا ما إن لغة سيشاكي هذا نعم مركب مو من خير كما درقو إلا او جنة جلوة إلا او جنة جلوة جنة أمبو قفك كو درقيايا وح ألا وحو استهيئ إيا وحو دونيا طنبو كهليا هل كاسو قرع لنقنيا لكن انت كسو كيسا وان اومي قفك مو منك اوه خير وأباهي هايو مركب سوسي باهي. روا هذه الخمسة شنط الرواية وحاوري الترمذي إمام الترمذي باوري عن عثمان وحال قوري عن النبي وكوري صلى الله عليه وسلم قال وحي النبي يشفع يوم القيامة قيامها وحا شفع قاضي ثلاثة صدح صدح له مدعو شفع قاضي دون توا من شفع قاضي ومن دي أسو انتو نفتي سبت بادي مركا كدب حصوصي دتك كلئة مسلمين تائن وحق يعني وحلقة إلهي وبريو شفع عاضي دي نكاد ومن درجة سر له مركا صدح وما شفع قاضي سؤال أنبياء أنبياء هو شفع قاضي ومدعو شفع قاضي يعني. ثم العلماء علماء دولوا شفع قاضي ثم الشهداء لمنك شهداء ليه دقال كمسلمين تيه قالوا يسمى هرمالين كل دنتينا وشفع قاضي هون يا والأركي سامرك علمك درجة أولى يهون درجة الأنبياء درجة كل التوحى وهي يعني درجة أهل العلم تكي أهل العلم يا مرتبة وضوء أيها أمرك أنبياء دولوا يكسوا هاري أيها أمبا تلك أشفع قاضي هون رواه ابن ماجه حديث كاوري هاي الأنبياء يعني علماء وحي تاغين مقام كي أنبياء أمي جوغان أيو يا أنبياء بي تحلين علمي أنبياء وحي تسك أشيغين علمي أمي يعني وحي فافين أيين وعلمي إيه دعوة إيه دين تأمي كشغين يزومها مالك أنبياء بي تحلين مقام كوذي بي جوغان من. قال رسول الله صلى الله عليه وسلم يقول الله عز وجل للعلماء يوم القيامة إذا قعد على كرسيه لفصل عباده
إني لم أجعل علمي وحلمي فيكم إلا وأنا أريد أن أغفر لكم على ما كان فيكم ولا أبالي. مركي هذا وضدك اللي سكانه إلهي وضدك كلا حكمنا يفصل القضاء وإلهي أصلا فريزتك وكلا حكمنا يا إلهي وحكولي يا علم الله أنا أقول علمي جيجي يا حلمي جيجي يعني دلقات كيجي تحذينا معنا قلنين إلا وحن دون يا مركي أنا علمي يا حلمي إذن سيئي إن أن دنبينا وحالا وحيدين كدعا يوضان دين دافا ولا أبالي دنبقى ما هوينا لما هيرا وما أبي يليوان دين دافا يا ودرجوا علمات ليهم. وفي رواية يبعث الله العباد إلهي أضموه صبحنا يا يوم القيامة ثم يميز العلماء علمات دين أسرعية فيقول يا معشر العلماء إني لم أضع علمي فيكم علمي لأنه دحدينا ما أنا دقين ليعذبكم من العذاب اذهبوا تجا فقد غفرت لكم وايدين دم دافا يتجا بالا لي علمان وركا هذا ايغا سي الله ودم دافا وهي بشارة ذات هلان كذب ايه حصوصا يا ذاتك كلا اي مركا شفاعة قاضية. وفي رواية افضل العبادة الفقه وافضل الدين الورع افضل العبادة عبادة وحوظفة لبدن الفقه انا وحفان توال وهذا علم ضاعة انا بخير ضاعة ايه وردق ايه وحن ثلاثة انا بضيسو ايه انا مسألة علم افائدة اقوم كرسة كيف لبدن إن المسألة فإذا ستعكف اللي بدهم ستعكف اللي بدهم ما هي العبادة بلا علم يا وحمد رئيسه ما أنصح يسيه وحافي عن إن العلم عبادة وحي كو أنصح إليه الآد برطه غاكف يا عمو وانك ثقيقة أبوفا اللي بدهم هو عبادة وأفضل الديني دين وحا أبوفا اللي بدهم هو عبادة يبقن الورع حلال ميرس كوال قلت إنه حلاشة كده لاله وحرامت يسوهاد إسك إلى اليو يا نصوص بدهم بأمرك كور رميسه يعني علمك فضيله اوليه يا علماء فضل اليه الباب الثاني باب كلامات في وجوب تبليغ العلم علمك غارفين تيسا واجب نبدا يا وفضل نشره علمك ولا فافيه ولا نشره فضيله اوليه علمك حداد برته ان النصيحه تما حداد قدين ويد قيامها ولو عذاب يا علم مرك علمك ان غارتيسا ددك تبليغ العلم علمك فافين تيسا يا ددك غارت قد بيسوي واجب ويفرض عين إلا في علم الله فاضي أو هذين يا معلم بعلم وناتكش قيسا في دين تي دين تفرين تي وناتكش قيسنا فليلا أدوه بين له قال الله تعالى وإذا أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب والكر حسب على النبي محمد إذ وقت أخذ الله إلهي أوقبت ميثاق الذين كوي بلن كودي أوتوا الكتاب كتاب كلسيو كوا كتاب كلبس ودجي دين تلا براي يا بلن أوقبت فلن كاسا لو قبطيو لا تبيننه وحاد عدين انسان هو علمي للناس ذات كاد عدين انسان ولا تكتمونه قرن ميسان علم ما قرن ميسان وانا فافسان او ذات كارديزان وبلد الله انا ابي بكره وحاله ولي عن النبي صلى الله عليه وسلم قال هو النبي اللي يبلغ الشاهد منك هذا الى جوجه شاهد كي مقله يهاجر في القائمه مثل ما قال فان شاهد مثل هذا جوجه عطاء أن يبلغ إنه قال سياء لقيابا من هو أو عاله منه من الحديث أما من العلم لنك أريد إن مقلع علمك إقدر قيسان أيه ها قال سياء متك إقام مقرى هادا إقام مقرى مجلس كان نبيه كان مقيه أما زمن كيسيبا مجلس هو زمن كاسي دنبايوه ومبا أسسو قارن ها قال سياء متك مقرى كان هادا إلا جوغا ها قال سياء فإن شاهد متك شاهد كي هادا إن مقلع عطاء أن يبلغ إنه قال سياء لقيابا من قف إنه قارسيا لقيابا هو أسقب أو عال له كحفظ بدن منه من العلم أما من الحديث حديث كان واحد بدن نينك كسوق قارسيا علمك كوش هاجي حديث كان نينك كوش هاجي نينك عديك كوش هاجي يا وحالي يا بينات كجع علم بدن حديثك أنا صوم مري حديث كشال أنا صوم مريني إنما أنا قاسم بنبي والله المعطي والله هو المعطي أما والله يعطي أنا هو قيبي يا وحي جيب عن قيبين يا إلهي باب بحني فهمي لا يا أقوانت يعني قدر كذا إلهي بعضك أكسينا يو لكن أنا هو ذا جارسينا يا كله مرك فهمي يا إلهي بعض حينا يو منك علمي مساق هذا يا مت كذا أقوان بدن بالله يا بني نسي جارسيو أنت أصله وكفهمتنا أنت نك عن سياق كفهمتنا حديث كما آيدا إنك بدن بالله يا بني نك أرضي جيسينو كفهم ومرك أصله وفهمي يا بكرة سيد ريو ركوا مرك وين العلم يوجد بسوي رواه الشيخان بحديث كوري عن عبد الله بن عمر وحلي كوري عن النبي صلى الله عليه وسلم قال بلغوا عني ولو آية بلغوا عني إيقاد جارسية ولو آية آية بأ الله كدقوا آية أمره وهو للوجوب
بلغوا عني بن بلي إذا جاتي أمرك هو أمر وجود ولو آية آية بالله كده هل آية القرآن هو الروح على برتيب الله كده وحني جاتي علمك والحديث أولى هل آية آية بن بلي كوك آية القرآن وحكسي أولي سن حديث إناد بد بسوي فإن القرآن محفوظ قرآنك هو محفوظ إلهي بحفظيه إلهي وحي إنا نحن نزلنا ذكر وإنا له لحافظون يا حديثك إنا في سيف ذي صوت فافزه تأثب كسي أولي سمالي وحدثوا عن بني إسرائيل هي بني إسرائيل كشك يا ابن أبو هي بني إسرائيل قصص كودي يا وحي أيزوم مرين كشك يسا ولا حرج الذنب ما ولا إثم عليكم وحب الذنب أكو مسغنو هذا هي بني إسرائيل كشك يسا ومن كذب علي نكي أنا قد دش هيدا كوب بين شيء ده متعمد أنا سوى كس ويلي أسوى أقص ديو أيو كوب بين أبو رثاني فليتبوا هذه أرسل مقعده من النار لا شو نار تكفر إن الله وحاله بنا إن الله هذا كوه بنا وأن صحيح إن نبغى أنس بيس لما دوني رواه البخاري بحديث كوري والترمذي عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال وحي النبي من سئل عن علم علم نكي لويديه وفكتمه قريب علم بها لسؤالي مركاته قريب الجمه الله إلهي باكو حكمين باللجام حكمه من نار النار يوم القيامة قيامة مالك يدو حكم النار باعفك اللوك لنيا آيه وجزئي عبا المريوي قريد علمك قريبه فإنه لما كتم العلم وهو أمسكه بفرم أبكي سأكوه سعوقب فيه والعقابة يوم القيامة أفكى لك عقابية جزاء وفاقا فهو وعيد بالعذاب على الكتمان علمك أول قريبه وعيد درن او كسو عروري قد وي عذاب ليسو قد يو فيكونوا تبلغوا تبلغوا وحو نقونا يا مركة قارسين علم قدسك اللي قارسية دين تولى فاضيه واجبا واجبا نقونا يا كما صرح به سيد حديثك عدين فيما قبل الحديث رمسوك عدين قال ابو هريرة وحو يري لولا آية في كتاب الله آية إلهي كتاب كيسا كود حسوا هدين الجرين ما حدثت بشيء وحن شيء لها بمجر هل علم هذا ما شيء يبرانو ما هي آية ذات إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون أيضا أمبائي هيستوي ملان كمر الله يبدأ أيضا يا وحلمه شيء لها ما بجربها هذين أيضا مهي إن الذين كوا يكتمون قرنا ما أنزلنا وحن سودجنا ومن البينات أيضا عدعدي والهدى هنونا من بعد ما بيناه للناس ذاتك مركانو عدين بعد يدبي قرنا في الكتاب أنو عدين يا قرنية علمي مركع برتان ويقول يا شام بهذا قرنية أولئك قواسو يلعنهم الله إلهي بها اللعنة يوم حديثي تكدر رينيو ويلعنهم الله عينون كوا وحل لعنة ودنا ويلعنة لعنة بيكوا عبارة يلين إلهي رحمة جيسا لكدر رينيو يا مركع بي فكاتب العلم علم ذا منك قرية عن أهلي أهل كيسا كقرية ملعون وي طال اللعنة ومعاقبه وانا العقابية وهذا عذاب متيسن يا بالنسبة الكتاب والسنة قرآنك يا حديث حدين يدي أقول لهذا هذا علم جديد وكذا دليلك عقب قصة أروري وملعون وأنا معذب والعذاب أو آيات يا حديث حدين يوم مرك علم يا هذا دليل إهلك أوها هذا هشو إن هذا أشياء هشو علم قام هير هذا محبط ناظ ولو آيات بأ الله كده وحن إن هذا قد بسوا وحي آتقاني إن هذا قد بسوا هذا نصاصة خير كوا وحي آت برطيبة إلهي كوا أنفعية ويكون بركوبة يا علم باكوب زيادة وحيرا وتقاني هذا تقول بسوه رواه أبو داود باوري والترمذي عن أبي موسى وحى لقوري عن النبي صلى الله عليه وسلم قال مثل ما بعثني الله به وحى إلهي لسوا بحيي ومن الهدى هنون كي والعلم علم باء كمثل الغيث الرب لم يدهو يا وحى أنك إلهي لسوا بحيي وهنون كي علم باء رب لم يدهو الرب كمثل الغيث الكثير أو فربضا رب وين أصاب أسيبا يوكد أرضا ظل فكان منها أرضها وحا كمدا نقية مدء سافئه عرسان أول دول كالروبكو كده يسكو مدء هذه دول عرسان هاجلون قبلت الماء بيه بي أغبشي فأنبتت الكلاء والعشب الكثير روبكو مركو داي بيه بي دول كالقلي ودول عرسان أهو بيه بي أقبلي مركا بيه بي دول كثير عن أقبلي مركزة فأنبت تلك لا داق من صوص عرسية والعشب الكثيرة عود فرب ذوى آية كر يهوصب وحاك بحي وح الله وحي عمتئها يلون لان يعودها أيو سجع نورك أوصو صار يا هوصل النبات لك أسو بحي جيدي هودن علام بيشان فهي كروك أسو ودول بيه باسجع نورك قلي ودول عرسانه يعني مركي بيه قلان وحي يعني وناك سلاي وطنبا كسو بحي وكانت منها وحاكم من ذلك الرب كده أجادبه ورأيها كم ذا وراء
iyo weelal waaweyn amsaka tilmaa biyihi qabtay wey dhul waxaa jira weelal leed mogtahay garbo waaweyn baa ku yaallo ama warala waaweyn baa ku yaallo ya warahaas mar alla markuu roobku ku da-o biyihi unbay qabanayaan fanafaca allahu biha annaas ilaahay baa dadkii ku anfacay fasharibuu way ka cabbeen wasaqow xoolihii bay ka waraabsadeen wazanacuu beerihii bay ka beerteen marka waa lagu intifaacay de biyihi unbay sidaa u hayaano waa weelal biyaa haya oo markaasaa lagu intifaacaya laga cabaya xoolaha laga waraabsanayaa beeraha laga waraabinaya wahaakada waa qayb labaad qayb saddexaad wa asaaba wuu asiibay minhaa ardada xaggeeda xaaluu ka mid yahay roobkii daa'ifatan buu asiibay gobol ukhraa oo kale innamaa hiya iyadu qicaanun wa carraseel meel carraseel uu ku daayay roobkii dhulka naftiisa isku nooc mehe waa qaybsan yahaye dhul waxaa jira carraseelahoo biyana aan qabanaynin daaqna aan ka soo baxaynin waaba carraseel meel jinoo dhiiqa un weeye waxay tahay baan jira wey waaye waa dhulka ilaahay bay ka mid tahay wey halka laa tumsiku maa-an walaa tumbitu kala-an biyo ma qabanayso weelal ma leh oo lagu intifaaci male daaqna ma soo bixinayso dee waaba carraseel dee ama qicaantu meesha iska yacni laamiga ah la yidhahdaayo waa meel sibsib ahoo waayahay digaan dig ahoo waxba aan ka soo baxaynin oo waka oo iska laami awe waa laamigeed magaalada oo kale roobka hadduu magaalada si fiican ugu da-o magaalada gebigeeda dan waxa yar moga kulli waa laami ba marsan soo maa maxaa kasoo baxaya de shameytada unbuu garaacaya biyo xaggan bay qulqulaya wax kasoo dhalanaya ma jiro weel biyo kuu gelayana ma jiro weelalba kuma yaalaan okay marka waa meeshaa digaandiga ama waa carraseel saddexdaa qaybood buu markuu roobku dhulka ku daa noqonaya cilmiga iyo hanuunka iyo aqoonta ilaahay ila soo bixiya iyo diinta markaan dadka u sheegana saddexdaa qaybood unbay noqonayaan buu nabigu le waa isku tilmaamaya saddexdaasuu isku misaalinaya fadalika masalu man faquha fii diin illahi wanafacahu ma bacatana illahu bih fadalika ya marxaban laama bucdi baa la geliyo ishaarada biciisa waa fadalika kaas waa qaybka u horeeyay qismiga u horeeyay muxuu ahaa fa asaaba minha wuxuu asiibay ardadii xaggeeda naqiyatan qabilat ilmaa waayo fa ambatat ilkala'a waalcusba alkasiir waa qaybka ugu horreysa soma fadalika kaas wuxuu mithaal u yahay man faquha ninkii fahmay fii diini illahi ilahay diintiisa oo wanafacahu ilahay uu ku anfacay maa bacasanaya allahu bihi waxa ilahay ila soo bixiyey oo facalima wuu bartay wa callama dadkina wuu sii baraya wa masalu man qaybkii labaad weeye wa masalu man ruux sifadiisa iyo tilmaantiisa weeye lam yarfac bidalika ra'san madaxaba koraan ugu qaadin ninka diinta ilaahay intay gashay oo diintii uu dhegaystay wuu bartay laakiin madaxa kora uguma qaadin asagu kuma cibaadaysanayo kuma camal falayo dadkina ma barayo waa qaybkii labaad kaas muxuu la mid yahay arladii weelasha ahayd oo biyaha haynaysay unbas biyihii roobkii dhan baa daayay weelasha unbay biyuhu galeen dadka unbaa ku intifaacayo biyaha laga cabayaa waa laga dhaansanaya xoolihii baa laga waraabinayaa laakiin dhulkaanu dhul biyaha ku intifaacaya maaha biyihi unbay haystaan ninkana waa saas oo kaleo cilmigii buu iskala fadhiyaa wuu bartay un kuma camalfalaya asagu diinta kuma dhaqmaya halkaasuu iska aadaya masale haddii la weydiina wuu jawaabaya war sidaa haysaa weyuu leeyay masaladu laakiin asagu inuu ku camal fala lagama yaabo ya kaana waa qaybkii labaad fiiri oo waxaa leeyahy ninka cilmiga leh oo asagu cilmigiisa aan ku camal falaynin wuxuu la mid yahay bahashan faynuusta awe faynuusta dadkaa ku intifaacayo gurigaa lagu iftiinsanaya caawada waxbaa lagu akhrisanaya waxbaa lagu bainsanaya iyaduna way isgubaysaa daa'ima in la tirtiro un way mogtahay hulacba isku wadaa soo maare waa isgubaysaa ninka cilmiga leo cilmigiisa ku camal falaynin saasuu la mid yahay baa le asagu waa isgubaya cilmiga cadaab unbuu ku korsanaya kuma camal falayo dadkuna way ku intifaacayaan oo cilmigaa laga qaada waa la weydiinaya waa kalaga faa'idaysanaya walam yaqbal huda allahi aladii ursiltu bihi wa masalu man baad gelin lam yaqbal aan aqbalin huda allahi ilahay hanuunkiisa aladii ursiltu bihi layla soo diray waa qismigii saddexaad oo waa dhulka carraseelka ahaa biyana aan qabanaynin daaqna aan soo bixinaynin waa ninka diinta xaggeeda baan usoo leexanaynin oo asaga dhanba waaba nin malaasan oo meel diin buu ka gashaba ma leh muxuuba horta dad gaadhsiiya ama asaga ku camal fala asagii baa ma lagu karayninbu wuxuu maqlaaya iyo wax gelaya midna ma leh waa dhulkaa carraseelka oo kale carraseel adigu biyo ma gelin kartaa dood ma kasoo bixin kartaa maya loogumaba talagelin ba waa dhulka carraseelka roob kasoo ku da-a jilaalka xataa dhiiqay iska tahay waa meel nooc kala awe wax kasoo baxayana ma jiro saasuu la mid yahay oo diinka haddaa si kasta ugu sheegto waa malaasan yahay bas meel uu ka galamal diinku intii inta unbuu ka maray ay maxaa la lahaa unbuu dhihi hadhu markuu soo kaco aka wey wuxuu qabsanaya ma jiro rawaahu sheekaan dadkuna saddexdaa wey can sahli waxaa laga wariyay ibnu sacdin cani nabiy wuxuu ka wariyay sala allahu alayh wasalam qaala wuxuu yihi nabigu wallahi baan ku dhaartay lan yahdi allahu inuu kugu hanuuniyo
بهداك لن يهدي الله إلهي إنه هنوني بهداك بسبب هداك أذيك هنون كاغا رجلا إنه إلهي كهنوني واحد وكلية يا خير لك كاغا خير بنا من حمر النعامي نعم ليدا مدى قد قدوده وقيلة حمر النعم قيلة ليدا وعرفته وأقول جرين سهل بن سعدي صحابي قال لي يا نبي الحكيري لئن يهدي الله والله بان كبارتي لئن يهدي الله إلهي إنه هنوني بهداك بسبب هداك هذيك هنون كاري يعني هداية هذه دين تأتيك أرفا أرفا بسيء واحد فافين يسي إنه إلهي كسر هنوني رجلا واحدا هالقفة يا خير لك كعلى خير بل من حمر نعم نعم وليدا مدى لقد قدرنا وقيمها بل وقيلوا تبارك ورأي يعني دسك رمي أمي أهايين قيلوا أمبا قيمة لها قيل وحكى على خير بدل إلا قصيه هل مثلا علمه لقى فائدة أما هل قفوة وقت على كسوة هنوني انت ضحو شرطي كسوة هنوني باكى على خير بدل رواه ثلاثة تبع حديث كوري عن ابن مسعود وحال كوري عن النبي صلى الله عليه وسلم قال لا حسد وحل حسد ولا كنت مجره إلا فتنة سين لما مويان حسد هو كما شو وحل كنت وآتراض الله أرنت عصوك ليا قصيه يا كما شد ساسا ليا المكتب قف وحي علي وحو ناسم هي صار رتي مركات كمتيو وحاتر تاسو كلا ياكوسي وحلا كنتو مجرو لا حسد كما شم مجر انا مجرس مجرس انا والدا ركوفكم مجرس الى ذلك قف يعني وح ادعش هذا كو ارتي واز مجرن ايسا وحلين وحا سو كلا يا ادينا كوسي درجه سو كلا الا فتنه تين لبا ان مويان رجل اتاه الله مالا فسلطه على هلكته في الحق من اله مال اوسيه انت فصلده إلهي بأو حكو صلني على هلكتي هلاقي سمالك وكوها لاقي في الحق حق وبكوها لاقي خيرك أم مصابه في حين يوم مجه جنة يا مالك ننكا نين لك انتوي وغني شاكرها لإلهو نين لك انتوي ننكا سوكال إلهي كادقو مال وحكو في عينيه ننكا سوكال أمك في عين وننكا خيرك كو في حين يوم والرجل ويمتك اللبان آتاه الله الحكمة حكمة إلهي برأي علم فهو أسوه يقضي بها ذاتي وكوك الحكمين يا مسألة كالسؤال ذاتك كتما دو أما أرين كالسؤال تما دو أمبو أسوك الحكومي سلاوي أمبو لي ويعلمها ذاتك مبارا ياهو وتعليمين يا علمي موسى أفافين يا ذاتك نمرك إتخلصدان أما مسألة مرأة مرك إتما دو وكال حكومين ياهو كان وحلك انتوي درجزي سوك لينو إلهي كسيو رواه شاقان بحديث كوري وترمذي وعنه وحل قوري عن ابن مسعود على قوري عن النبي صلى الله عليه وسلم قال وحي النبي نظر الله الله افتي امرأة قف سمع نجا مغلي منا حد عنك شيئا قف وحنا جد جيسي علم نجا مغلي هو فبلغه جارسية كما سمعت ذو مغلي سو أنا جا نور مغلي أوجد بي أو ذلك شيء جارسية قف كالله نوريه من نبي الله نوريه فرب مبلغ مثل جارسين يا بدنا وحلو شيء جيو كاتو أو عاك عند بدنا من سامع شيء دقيسني مثل الله شيء جيو واللي يلانو واحد واحد عن صوم مغلي إنه كعند بدنا الله جي يا بدو كعلم بتوكيد دقيسني يوم وقف تجوي رواه الترمذي وابو داود وفي الرواية نظر الله امرأة روح الله افيه سمع منا حديثا حديث نقام اغلي وفحفظه حديثك حفظي حتى يبلغه الى او كجارتيه الى او روح ذاتك الاسي قدبيه فرب حامل فقه فقه مدح بارسا بدنا الى من هو افقه منه من اصيغ كذفه من بدن بقارتينيه ننبع مثلا علم يا صوبرني مركاته وحي اسي قدبينيه او قارتينيه من اصيغ كذفه من بدن مركو اسي غيبه انت كي يقاني ميه انك بضنبو كفاميد اسيقا بكذا اقوى مدى ورب حامل فقه من فقه حمبارتا بضنا ليس بفقه فقهنا انا هاي يا وهي علم يعني علم بو حمبارتا هاي ووحبو الفاظ وذي صوبرتا ليس بفقه ليس بفهين معنى يسونه ما فهمتنا ماذا لو لجي ذو ميقا الفاظ ومسكوة اسلح حمبارتا هاي موضي ما فهمتنا بكبات على عسنو يا هاركيسا اصبرنو يعني اقونت لأو يعني وحينا عن تسويرين كرمال الأولى نجرين لكن ألفاظنا جرمان ننفر واحد شيقي وهكذا وبدأي هني واحد فهمتن وإن وحصوح مباري وأن فهمتنين عن أبي مسعود وحال قوري البدري أن الهجول أن ينبعث النبي النبي أجيب صلى الله عليه وسلم يستحمله أصوى النبي كح مباري طلبي جديد يعني يندون يا رسول الله بليه يستحمله وكح مباري طلبي يعني يضرب يحكط البيا منه نبي الراحلة تحمله جديد أنصير راعي الركوب صلاة ربابه فقال وحيير إنك أسأل هذا الكيوده إنه قد أبدع بي جديد كبا يعني قد أبدع بي إيه إن قد أبدع بي السبيله يعني وضعت بايقا قضيه ده الراحلة دي بايقا دمتي جديد كبا إيقا دمتي أما وي نعيفتي أو وي قربة باشي وحبي قالي وي جديدكو مرهدو قربها كدعو أما إيه بقى دمتو هذا واحد كجد مرهي سمال سوما
marka innahu qad ubdaca bii sidaas wey qad inqadaca biya sabiil wadadii baa iga go-day oo gaadid aan ku jid mana ma haysto. Faqaala rasuulullahi wuxuu yihi sala allahu alayhi wasalam iiti fulaanan ninka hebel la yidhaha bal utag ninkaas inaad gaadiidkeesha laga yaabaay utag. Fa ataahu ninkii buu utagay faxamalahu ninkii baa xumbaaray oo gaadiidsiiyey. Faqaala rasuulullahi wuxuu yihi sala allahu alayhi wasalam man dalla calaa khayrin khayr ninkii tusiyo falahu mitlu ajri faacilihi ninkii sameeyey unbuu la ajri yahw. Adugu wixii haddaada yeelaynin inaad tusiso dadka way khayr badan tahay wanaagga aad tusiso u sheegta wa marka fiiri man dalla calaa khayr falahu mitlu ajri faacilihi ninkii sameeyey ajirkaa sameeyey in la eeg unbaa adna lagu siinaya. Ya dadka aad wax tusay khayrka masale cilmi aad sheegtay ama shay wanaagsan baa dad u sheegtay in alla intii ku dhaqantay ama samaysay oo dhan ajirkoodii in la eeg baa lagu siin. rawaahu alarbacatu baa xadiidkaa wari farcun ay farcun hada farcun mufaracun mima qablahu wixii ka horreeya baa laga farcaday yuktabu lcilmu cilmiga waa la qoraa in cilmiga la qoro way fiican tahay way banaan tahay wey lisiyaanatihi ilaalintiisa darteed inuuna cilmigu dhumin darteed baa loo qoraa ya waa la qoraya cilmigu. can abi juxayfata waxaa laga wariyay qaala wuxuu yihi qultu waxaanu idhi licaliyin caliy ibn abi aalib baa waxaanu idhi hal cindakum agtiinna ma yahay kitaabun kitaab haddaad ehlubeytkeed nabiga tihiin wax cilmi ahoo khaas oo nabigu idinku qatisay ma jira xoogaa yacni qoladan shiicada iyo waxbaa waxay carada soo geliy ahlubeytku wax gaar unuu nabigu ku qatisay oo dadka kale usa u sheegin wax jirana maa wax gaar oo nabigu ku qatisay ahlubeytka ma jiro. marka siid cali ayaan weydiiyo idi buu yihi cilmi gaar aho adinka aad haysaan ma jiraa kitaab gaar aho nabigu idin qoray oo wax gaara idinkugu yaalaan waaye ma jira waagtiinaawa ay hal cindakum agtiina ma ahaaday yaa ahlulbeyt ahlulbeytki baan yani khatisayaaye kitaabun kitaab agtiina ma yahay khasakum bihi nabiy uu idinku khatisay oo min asraaril waxyi waxyiga asraartiisa aye kamaa yazcumu shiicatu shiicadutay sheegayaan. qaala wuxuu yidhi sayid cali laa ilaa kitaabullahi ilahay kitaabkiisa ma wey wax annaga nalagu khatisay ma wey kitaabkii ilahay ummadda o dhan islaamka o dhan ka dhexeeyey unbaa anaga unbaan islaamka umaan ka mid ahaye kaa unbaa noo dhexeeyey oo nala wada siiyey ow amase fahmun fahmi ma ogiya ucdiyahu la siiyey rajulun muslimun fahmi oo nin muslima la siiyey ya de fahmigaas waa wax khaas ahoo ninkuu ilaahay doonuu ku khatisayaa oo macnuhu waxa weeye markii cilmiga la sheego la faafiyo nin walba fahmi baa ilaahay ka siinaya qadar buu ka fahmayaa kaas marka waa taksiis gaar ahoo ninkuu ilaahay doonay uu ku khatisay ow fahmun ucdiyahu rajulun muslim ow maa fii hadihi saxiifatu warqadan wixii ku yaala ma wey warqadan wixii ku yaala warqada la sheegay macnaa waxaan dhihi waa warqada axkaam gaar ay ka hadlaysay oo uu markaas siid cali buu nabigu u dhiibay wax ahlubeytka gaar loogu khasisay maaha laakiin waa axkaam gaar oo diyada iyo yacni qofka yacni lasoo la qafaashay iyo waxyaalahaasoo yacni ay ka hadlaysay marka yuu markaa nabigu siid cali buu u dhiibay markaas oo warqadaas iyadaa hayay wey ow maa fii hadihi saxiifati qultu waxaan idhi wey wamaa fii hadihi saxiifati warqada maxaa ku yaallo qaala wuxuu yihi alcaqlu diyada yacni xukmu diya diyadaa ku taalay buu ihi yacni geela diyada loo bixinayo da-diisu intay tahay iyo geela yacni qadarkiisu intuu yahay iyo kaasaa yacni ku yaalla wa kitaab alxuduud buu noogu imaan doonaa diyade wa fakaakul asiiri qofka muslimka oo yacni lasoo qafaashay in la fakiyo wa qofka asiirkaa ee lasoo qafaashay fakintiisaa ku yaallo walaa yuqtalu muslimun qof muslima inaan loo dilin bikaafirin gaal wa muslim inaan gaal loo dilin oo qofkii muslimka hadduu nin gaal la dilo waaye looma dilayo looma qisaasayo ay ay lama sine muslimka iyo gaalku ma sine laysuma qisaasayo. can abi hurairata waxaa laga wariyay can nabiy sal alay waslam qaala wuxuu nabigu caama fatxi maka sanadii maka la furtay waa sanadii sideedaadee hijrada wuxuu nabigu ku yidhi fi lxadiisi dawiil xadiis dheer buu nabigu halkaa ku sheegay uktubuu liabi shaahid ninka abi shaahid la yidhaha u qora xadiis dheer buu nabigu maalinkaas ayuu khudbo uu akhriyey ina allaha xabasa can makata alfiil ilaahay maka wuxuu ka xabaasay maroodigii yo ninkii abraha ciidankii uu watay kacbada inuu dumiyo doonaya ilaahay baa ka xabaasay wa sallada calayha maka ilaahay wuxuu ku salladay rasuulahu iyo walmu'miniin waaye rasuulka iyo mu'miniintaa loo fasaxay maka inay galaan oy markaa qabsadaan wey xoog ku qabsadaan marka khudbo dheeroo sidaa ahayd buu nabigu ka hadlay anigana ilaahay saacad buu ii xalilay hadda waxay kusoo noqotay xurmadeedii siday shalay xaaraam u ahayd in dhexdeeda dhiig lagu daadiyo hadda xurmadeedii bay kusoo laabatay qofna uma banaano maka dhexdeeda inuu wax ku hadlaya xaramka uu wax ku yacni dhiig ku daadiyo khudbadaa dheer buu markuu nabigu akriyey yaa nin saxaabi ah wuxuu yidhi rasuulka ilaahay ha la ii qoro anigu khudbadaana dheer oo aada akrisay ma qaban kara korka kama qaban kara in la ii qoraan doonaya markaasuu nabigu wuxuu yihi uktubuu li abishaah ninka abishaah la yidhaahdo uktubuu li abishaahin u qora ha loo qora buu nabigu
maxaa laga qaadanaya xadiidkan iyo xaadiisu lamid ninkaa nin dhehel yawan uu kamid ahaaye wuxuu macnaha waxaa laga qaadanaya in la qori karo cilmiga la guurin karo oo macna aad qoranayso kaasaa laga qaadanaya. rawahu lbukhaari baa xadiidkaa wariy watirmidi ay marxab rawahu mashaekhaan muslim bukhaari baa wariy watirmidi waanhu waxaa laga wariyey an abi hurairata waxaa laga wariyey yaqulu wuxuu leeyay maa min asxaabi nabiya kamid maha sal lay slam axadun axad axadku absara iga badan xadiian xadiid canhu xaggiisa nin aniga iga xadiis badan ma jira buuhi abu hurayra waa ninka asxaabta naga uga xadiis badan buu ka mid lahaa ay minna aniga xaggayga ilaa maa kaana min cabdillahi bin camar cabdillahi bin camar bin caas ninkaa unbaa iga xadiis badnaa buu ihi abu hurayra nin saxaabi ah oo asxaabta nabiga ka mid oo aniga iga xadiis badan ma jiro ilaa maa kaana min cabdillahi bin camar cabdillahi bin camar bin caas ninkaa mooyaane fainahu kaana wuxuu ahaa yaktubu asagu xadiidka uu qori jiray walaa aktubu ilaa kaana uma qori jiro haddii haddaad yani wax xifdiso oo nin fahmo badan aad tahay wixii aad xifdisay ee korka ka qabatay qaar unbaa kaa dhumi laakiin ninka wax qorayo waxba kama dhumayaan isagu wixii uu ilmaamana gadaalba ugu noqonaya qoraalkiisi unbuu haddana dib ugu laabanaya markaa waxaa la yidhahdaa maa xufida fara wamaa kutiba qara maa xufida wixii la xifdiyo korka laga qabto fara wuu cararaya yacni wuu kaa dhumayaa wey wamaa kutiba qara laakiin wixii la qoro waa sugnaanaya haddow markaad ilmaanto gadaal unbaad ugu laabani bas isha unbaad marinaysaa dee waa xifdigaagaad horey u haysatee haakada marka waxba kaama fakanayaan haddaad wax qorato marka qoraalka diintu aad bay u fiican tahay wey waa shay marjic uu kuu noqonay rawahu lbukhaari watirmidi can cabdillahi bin camar waxaa laga wariyay cabdillahi bin camar qaala wuxuu yidhi kuntu waxaan ahaa aktubu mid qoro kula shayin shay la arko asmacu aan ka maqlay min annabiyi sala allahu calayhi wasalam wax la arko oo nabiga aan ka maqlay waan qori jiray buu uriidu xifdahu inaan xifdiyaan doonaya fanahadnii qurayshun quraysh baa iga reebtay arrintaa iga nahyisay wa qaaluu waxay yidhaahdeen taktubu ma qoraysaa kula shayin shay kulligii oo tasmacu aad ka maqashay aa yahay nabiga aad ka maqashay wa rasuulullahi walxaal rasulullahi sal alay slam basharun bini aadan u yahay yatakallamu wuu hadlayaa fi lqalabi markuu cadhaysan yahay wa rida marka wax la arkaba seed u qoraysaa marmar buu xataa nabigu waa qof bini aadane marmar buu iska xanaaqsan yahay asagu xanaaqsan baa laga yaba inu wax ku hadle wax la arkaba ha qorin saasay yidhahdeen buri shakigaasay igeliyeen buri fa amsaktu waan ka joogsaday buri can ilkitaabati qoraalkii baan daayay buri fadakartu dalika lirasuulillahi baan u sheegay sala allahu calayhi wasalam fa ouma wuu ishaaray biisbicihi fartiisa ayuu igu ishaaray ilaa fiihi afkiisa afkuu sidaa fartiisa ugu ishaaray fa qaala wuxuu yidhi uktub qor fa waladii macbuud baan ku dhaartay nafsii naftaydu biyadihi biqudratii ay ku sugan tahay maa yakhruju minhu kan ka soo bixi maayo ilaa xaqun xaq mooyaane waxaan xaq ahayn kama soo baxaye haddaan cadhaysna xataa xaqun baa ka soo baxaya qor buu yidhi qor taasu nabigu ku yidhi alayhi salaatu wasalam hadee nabigu ma wax kalaa ka soo baxay waba kama soo baxayaanu arka marka axaadiista in la qorayo in cilmiga la qorayo ayay axaadiistaan oo dhan daliil u noqonaysa iyo daliil u tahay rawaahu abu daawuud baa xadiidkaa wariy aadaabtaas katajanubi kadibi been inuu ka fogaado weeye cala nabiyi sala allahu calayhi wasalama nabiga uu ku been sheego fii qowlin aw ficlin wa cadamu liftaa'i ifta waa inuu iska ilaaliyo bikayri cilmin masale uuna garanayni waa inuuna jawaabin fa ina haadaa dalaalun waa baadinimo wa idlaalun kabiir dadkana wuu ku baadiyinaya marka aalaabtaa iyo kuwa lamidka ah ayaa laga doonaya ninka caalimka inuu ku dhaqmo wey can anas waxaa laga wariyey can nabiyi sala allahu calayhi wasalama annahu nabigu kaana wuxuu ahaa idaa takallama bikalimatin kelimo markuu nabigu ku hadlayo acaadahaa wuu ku celin jiray talaatan saddex goor buu ku celin jiray xataa tufhama canhu ilaa laga fahmo wey nabigu calayhi salaatu wasalaam markuu wax sheegayo xukun sheegayo kelimada markuu ku hadlo saddex goor buu nabigu ku celin jiray tartiib buu markaa ugu hadli jiray si dadkao dhan bay u wada fahmaan wa idaa ataa calaa qowmin qoom markuu u yimaado oo fa sallama calayhim uu salaamayana sallama calayhim salaatan saddex goor buu yacni majlis weyn markaad imaado saddex goor buu markaa dadka salaamayaa waxaa weeyaa la leeyahy marka salaamtaa saddexda ah salaamta ugu horreysa waa salaamu listiidaan oo markaa gurigii lagu jira ama meel la joogo markaad imaanayso bannaankaad marka ka salaamaysaa markaasaad istiidaan qaadanaysaa assalaamu calaykum adkhulu baad leed salaamta labaadna marka waxa weeye markaad soo gasho lagu soo idmo ee gurigii aad soo gasho ayaad haddana salaamaysaa yo assalaamu calaykum baa dadkii leed tan saddexaadna waa salaamu lmutaaraka oo markaad baxayso oo dee muraadkaaga intaad meesha ka dhamaysato inaad tagtaa aad doonaysana assalaamu calaykum baad leed sidaa weeyey leeyihiin macnahaasaa raajixa saddexda salaam oo sidaa weeye qolena waxay leeyihiin
hadii uu dadku badan yahay oo majlisku majlis weyn uu yahay waxaa laga yaabaa dadkan hore inaad mar salaamto qaybta adama markaad u gudubtana aad salaamto wa haakada saddexdii salaam sidaa wey. رواه البخاري باوري وابو داود وعنه حلق وري عن انس بن مالك عن النبي صلى الله عليه وسلم قال وحي النبي يسروا ولا تعسروا يسروا ذاتك افضوا ذايا ولا تعسروا هكو اتكين نوي امر باليسر وي وعدم العسر يعني وحل الدنيا يا مركز ذاتك وحلو شيء اما مركز ارين لقبنا يا وحل اركب وحل الدنيا يا فضيت ان لقدك وي وليسكم مفلعنه يا عريس كلمة دون يدين تين ودين يسر أول إن الدين يسر ولن يشاد الدين أحد إلا غلبة دين كين واسقع ويسر مرك وحل دون يسف فضود وسهلني نادي يعني هذا دين في دين يسنا أكو في ديسو بس كمرك هذا حوش يجي يسف فضود بعل دون يا عريس كلام ربو وبشروا بشاريسا ولا تنفروا هكذا إرينا بشروا ذاتك أو بشارية وعمل كيرو يسمينا يعني يوحى خير كوي قدني يعني ثواب وين إنه إلهي كسينا يا أبو بشارية ولا تنفرها كالإرينة تتكالها كالإرينة. رواه الشيخان بحديث كوريي مسلم البخاري عن أبي وائل وحى لقوري قال وحو يري كان عبد الله وحوها وعبد الله بن مسعود يذكر الناس دتك مدواني أيها أو وعدي في كل خميس ما للأركو خميس يذكر لها اللي جير عبد الله بن عمر يا عبد الله بن مسعود خميس تبسى أمو دتك وعدين جري ما لك أسمى وعد بليغ أيه يعني وحو ناسم بذلك أشيء يجري فقال الرجل نمبا وحو يري له لعبد الله بن مسعود با وحو يري يا أبا عبد الرحمن أبا عبد الرحمن لو وديت وحان جعلان لها أنك هذا ذكرتنا إنا أن وعدت كل يوم مال الأركب مال الأركب إنا يعني عشر نصيصه أودنا وعدت ساسا جعلان لها ساسو لي مال الخميس كليها نوقد لنا وعدت نوبد لي قال وحو يري عبد الله بن مسعود أما هو إنه يمنعني إنه شاني يمنعني وحا يقمن عيني من ذلك ما للارك إنا ندي وعدي وحا يقمن عيني أني أنه أكره وحا نعيا أن أمل لكم إنا إذن نوجيه إنا نوقتان الداشان وأتكع جستان يعني عشر كاس أما وعدك أتكع جستان ساسا كيابا يابو أدابت علمك أي كم تايوي إن مر لأركب دائم قفل الله قد يقماها وحي تدخلوها ضوح كبة وكعجزية وهو ذالية لكن وقت وقتي ما لوغا دغيا سمركا قفكو او جعلادا ما او نشادولو وي واني انو اتخولكم والدين وقتينا يا بالموعده موعده والدين وقتينا يا وقت وقت ما ان كغا دغيا كما كان النبي صلى الله عليه وسلم النبي سدوا هي تخولنا من وقت هي بها موعده وقت وقت بنوغا دغيا ساعات كست النبي نما وان جيرين ساعات كست وحنا يعني نما وفد جيرين مرمر يعني نفط مركز النشاط ديسنتا وقت وقت منو من وعد جري مخافه السامه علينا ان ان دالنو اما ان نوغنو او مركا علمي اي وخي خير كا الى شيغي ان كدرسنو نفط انو اي كداشو عبسي او نوغا عبسنا يا درتيد منو وقتين جري نو وقت وقت منو وعد جري مركز سدا هو ادابت علمي سدا هو ان معني ددك اده كو نوجينينو وخي اده كو دالينين و رواه شيخان باوري والترمذي قال أنس وحيري أنس بن مالك إنه شاني لا يمنعني وحايقا منعني أن أحدثكم من هذه الشيكية حديثا كثيرا حديث فربضا إنا نغيشه مر لا أركو إنا نحديث نبي عنك مغلي وركا إنا نغيشه وحايق ديدي أن النبي صلى الله عليه وسلم قال وحيري من تعمد علي من تعمد منك وقصد علي دشي إذا كذبا بان فليتبوها ديار سيدا مقعده من النار نار تماشو كفر إن شاء الله marka waa cabsi wey inaan mar la arkaba wax sheego waxaan ka yaabayaa inaan dambi ku dhaco oo wuxuuna nabigu dhihinaan idhaahdo waa yacni uu yidhi aan idhaahdo taasaan ka baqayaa markaas wuxuu leeyahay mar la arka inaan idiin sheekeeyo taasaan uga baqayaayo marmar umaan idiin sheegayaa wax wixii aan hubsado marka oo aan hubo inuu nabigu yidhi rawaahu alarbaca walimuslim imaamu muslim wuxuu wariyey ina kadiban calaya buu nabigu ina kadiban been calaya dusheeda lagu been abuurtay ليس ككذب بان او كلامها على احد روح كلا لو بين ابورتي بان تعني لا يغ بين ابورن اي روح كلا لو بين ابورتي اسكو من ما فمن كذب علي اني دشهد اني كو بين ابورتي متعمدا سو كسو يليو فليتبوا هذه الدار مقعده من النار نار تمشو كفر سلا الدار هل هو خطر نجا وحونا دينا دار تيرا لو يي او كسنا او تيرا بين ادو قتدي وي تاسوا بخطر وي
دين تينا ذوق بحذا يا هل سو. عن عبد الله بن عمر وحاله وري عن النبي صلى الله عليه وسلم قال وحي النبي إن الله إله لا يقبض العلم علم الإله مقبلون ينتزع عن سيبت ينتزعه من العباد أضمه وكسيبه آخر زمنك إنه علمه يرانيه أو علمه لقاضيه ورمانيه أيه نبي وحديث فربك كذا ورمي لكن علمه مركو رمانيه إن ماها علمتي تقان اللي سيبه أو نك شيخايا وحبا أقول الناس وكسو هري سلا ماها إن الله لا يقبض العلم انتزاعا ينتزعه من العباد علم الإله مركو قبلونيه سيبت وسيبه أضمها يقان وكسيبه إله علمه كما قبلونه ولكن يقبض العلم علم الإله وقبلونا بقبل العلماء علماء الله قبلونيا إنك عالم كافا دمني عالم ككلا دمني مركا وحسوا بدلائينا مجلو مركا علمي وادماني ذاتك ما يعني جهلا يسوسوا هري حتى إذا لم يبقى عالم لن عالم مركوسا باقي أهان اتخذ الناس ذاتك وحي سميسانيا رؤوسا كوا مرحا سميسانيا وليال مرحا أي ذاتك سميسانيا جهلا أو حبا أنقرنين فسئلوا مركزا لويدين يا مسألة كثوت ما دعيت بال أيد بال ورسم يا فأفتوا مركزا ما رحني ما إذا نية ذات كي ما رح كدرت يا ودورت وحال وحيد ذات كوب بهين ودم بوعينك جوابان سما علمنا ما له قن مل فأفتوا بغير علم علم العام بمركز في ديون يا وحيليها أرنت سدا يساو فضلوا أيد ويد من وأضلوا ذات كي نوار دميهم رواه الشيخان بحديث كوري والترمذي عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من أفتي أنك لو في ديوضه بغير علم علم الآن أنك لو في ديوضه yeah. مسأله ويديي مركزها سيئان يعني بدأ أن أقولن بأو جوابه بلا علم بأو جوابه بغير علم بأو لو في ديوضه مسألة أسوهم بأقولن بأو كجوابه مركز يرسلها يسلاه كان اسمه دنبك سوح نقول يا على من أفتاء أنك أو جوابه ما دنبك يسكال كان أسوه جاهل كيه مسألة طلبه يو. و أقونت أن لهين علم الرادس أسوه حبا جنبي أكركي سماها كي جوابي بغير علم في ديوضي كاهم با جنبي إسكالو ومن أشار ننكي إشار على أخيه ولالكيس مسلم كا بأمر أمر ننكي هو إشاره أمر كو يعلمه أغيه أن الرشد هنونك في غيره إنو يهي فقد خانه وخيار من مسلمه ولالكاها كو يمدو أرنبو كالا شوري ما أرنتا سندونيا ما سداسا ونازر مثل سداس سيدي وانا جوار كايمه سكل هو يشاره وحيد السلاسيال هذا هو خياني دي ولا كيس مسلم كهو خيان فعلى دوني يوحي هنونك وملينا يخير كها ماشي وانا سنينه قتل ما مال دوني ومن أشار منك إشار على أخيه ولا كيس مسلم كهو بأمر أمر كو يعلم ووقيا أن الرشد صواب كي حق في غيره أرنت هو يشار غير كيدنو يهي فقد خانه هو خيانه رواه أبو داود باوري وابن ماجه عن عوف بن مالك وحال قولي عن النبي صلى الله عليه وسلم قال لا يقص على الناس ذاتك أمقص هذا وما الجوابه قصدا وحال لقجل لا يتكلم بالقصص والمواعيد والعلم بين الناس ذاتك دحل هذا إنه كهد للم أقره وهو يعني أو جوابه مثلا علمه أو جوابه أما موعيده أو بحيه إلا أمير من أميره ملح مويان أميرك حاكم كبال لقجل وأنك أقومت لهاي حاكمك هاي محكمة بفديه أو أمس مأمور مثل أمري إذا القبض أقوم بوليه إن كانوا وعلمك ويقانايو إنو واحد جواب أهل بوئيه حق علمتي وويني أيو إذا كهي سايا وانين إذا القبض أما حاكم كان سوء إدنا إنو واحد واخر يددك واحد واخر أو أمس مختال مد استطوصا يوم رائع صدح لا أما حد ليو ننكو إنو حاكم يهي وأسقو مسؤول إنو واحد لبقو مسؤولية ديد أوليه إيوه إن الله إدمه مأذون أيهايو علمتي وأوينيدا أخوانتا يحق يدو يجازك هايصايو إهل بعد أطاينا ذاتك وحوشك وحوشك بالي لما لا سوية عن هين هدو مرد كستئنو هدلقوا دوني ومراي استطوصاي ذاتك استطوصايو وعلا هيا مجرو لا يقص على الناس إلا أمير من أميره مدح حاكمك وي أو مأمور مثل أمري وي من قبل الحاكم بقراءة العلم إنو أغري على الناس فإنهما في الغالب أصل للإرشاد والوعد متك حاكمك إيه وحي قانو هي متك مأذونك إيه إذن كهيستو لما يأيغا إني ذاتك هنوليان وعديان إيه البيئيهن والنفوس إليهما أميل نفطن ويؤي لنيسا فيكمل النفع نفع إيبا كامل نغن يذاتك ويكو انتفاعيا
كان صدحاد ومختال كوي كان استطوس أيوه مرائقة وهو من ليس واليا منك أن بقر هاي ولا مأذونا لهم لمن إدمن منهم في الوعد وعد قال له ما إدمن وسمي مختالا بعلقهم العابين لأنه لم يكن كذلك كان ظالما للرياسة وأن المرحلة دون يؤ مر هذا وعد ما يظهر كب حين يودت كل يهلو أقون سدوي فلم يكن علمه لله إلهي درتي ما مرك علم يسو فلا ينتفع به علم يتلو انتفاع مايو ومن قسم المأذون مأذون كقسم يسو حاكم دا أي له وعد الله إدمي من كان عنده إجازة إنك إجازة هاي العلماء وين إدمان وإهل بعضها إلى ذلك يا إمام مالك بوحى لجوري أنا ما أنا فريستين وإحنا ما أنا شاقين بوري هذين إدهم بوري سديسة وح كبرنا وعلماء ديدي ورجي ووينا إهل كوها يا وحيبو أمرين بوري إهل بعض أطاعين على وح شاقين تدك وح شاق إلى ذي بوري سديسة وح كبرنا هذين أيو إدمن ما أنا فريستين بوري وإحنا ما أنا شاقين هكذا أو شهادة علمية شهادة علمية وهي ساب الوعد والإرشاد وتدريس العلم علم لأنه أخيه إنه ذاتك هنونية إنه وعدي وشهادة أحسة شهادة علمية وي. شهادة ما همدها تكسر سميستيه وشهادة علمية إنها هيستيه يعني إيه البعض أطهي شهادة آد وضطه مناسب بعض أطهي أغنطه يجب الله له أو لم يكن عنده أكتب شهادة ما همي ولكنه أقره العلماء علماء دي باسوكتين وي العارفون وحي قانع وغير هؤلاء لا يجوز لهم تسدي لهم التسدي للعلم انت تقول عن هاي ان علمك ابنا بحار ما بنانه يو الافتاء به مثل ذي اليك جوابان والا كانوا من القسم الثالثي قيب كتدحات بين غنيان الملموم في الحديث حديث كالوعي اي اي ومختار كتيدك استتوس ايو رواه ابو داود واحمد عن ابي هارون وحالي قوري العبدي قال وحر كنا وحان هاي ناتي ابا سعيد ابا سعيد بان اتري جرنيوز فيقول مركز وحولي هاي مرحبا اي مرحبا بولي سو دوين باي جنسو ناس أتيت مكانا رحبا مكان واسع هذه ما تنسو دوالي بولي مركانا نغو طالبينه وعلمي أدونونا إن مركانا أتقنا بوصية رسول الله صلى الله عليه وسلم وصية يدردارا كنبي كسو دوالي yeah. أي بمن وصى عليهم النبي مرحبا بوصية رسول الله سو دوالي دردارا كنبي آياته علي نبي آتما دردار عليه الصلاة والسلام دردارا كنبي حالاتهين سو دوالي بولي إن رسول الله صلى الله عليه وسلم قال وحيره إن الناس ذاتك لكم تبع ذاتك أذنك يتابع دينهم يا أهل المدينة المدينة ما كان نقول الله لها في العلم هي والدين يعني علمك برشده سيئك وعمل فلك سيئ ذاتك أذنك يتابع دين نقول يا وإن الرجال ركبا يأتونكم دين إيمانا من أقدار الأرضين أرضنا الجهوين كيضون نمبين كذا إيمانا رجاسوا يتفقهون في الدين الدين تأني فهمان دون يبرني فإلى أتوكم مركي دين مادان فاستوصوا بهم أدر دارم خيرا خير أدر دارم وناجا أشياء أسود ويا ذاتك علم جر هذا نيو وهذا دون أسوي لعالم عاملوهم بالحسنى وناكل عمل فلا وأكرموهم كرامية فإنهم مهاجرون كحيوسوا هاجرا في طلب العلم لله إلهي درتنا علم أوبرتان ولرسوله فهم أيه وفد الله ووفد الله وطالب علمه سود ويا نبي ونقرب الله نبي صلى الله عليه وسلم رواه الترمذي وابن ماجه فرع يلزم أن يكون العلم لله تعالى فرع هذا فرع مفرع مما قبله يلزم وحا واجب أن يكون العلم علمه إنه أهاد لله تعالى إلهي درتي إن علم الله برسه تاتا واجبه هذا العلم إلهي درتي أبرن وكاه الله بيه وعجره كيه ليس ملع عقاب بون غنية ملك إن هذا إلهي درتي أبرته ملك أتشيغيس إلهي درتي وإنات أشهرته تاتا لدوني عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من تعلم علما علما إنك يبرسه ومما فيكم إذا يبتقى لوض البي بها سجى وجه الله إلهي رديه تلقون هذين علم إلهي درتي الله برنا إنك يبرسه وقرآنك يحديث كاب كم له لا يتعلم حال البرنين إلا ليصيب إنه هلو به علمك عرضا مال إنه كهل دوني من الدنيا أدوياه فقع أدوياء كهش بوليها هذا هو علم براته أما القرآن كبرته أما العلم يالته هو حول جهل الهيدوي تاتوا ليها مركز علم الوحوب برنا يأينوا أدوية كهلو لم يجد مهلا يعرف الجنة جنة أدوك يدا يوم القيامة جنة إنه قال اسكبر دافي أدوك يدا حتى وإن تاتوا سنة مهلا وصعد لك هلو مهلا يسوه أو عيدرا علم مناسب أو ماها إلهي درتي بس إلاه برتاوه نارسل مالكنا إلاه اللي مناسب أو ماهو رواه أبو داود باوري ابن ماجه
عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم قال من تعلم علما علم إنكي برتو لغير الله إلهي غيركي بأبرت وحكالو أبرنيا أو أراد به غير الله إلهي غيركي بأولا جيدابو فليتبوها ديار سدى مقعده من النار نار تبايش وكفر سن لها ديار عن كعب بن مالك عن النبي صلى الله عليه وسلم قال من طلب العلم علم إنكي برتو ليجاري به العلماء ليجاري به العلماء يا علماء إنه كتله هواي، علماء إنه ده هو برمية، يعني وإنه نقول إنه علماء كم من نقضوا، ليجارية به العلماء، علماء إنه كم من نقضوا، ومسألة مركي في ديانة ييجي، مركي يعني علم اللي راح ضلا ييجي، إنه علماء كم من نقضوا ربع، علماء هالوقت تري وبرمية علم، أو ليماري به سفهاء هو سفهاء إيه وحبا أن جرني إنه كل ضاضا أمور ربع. أو يصرف به إنه كسر إله ربا وجوه الناس ذاتك وجهه ذا قلبه ذا إلهي حقه سوسه اللحية هذون إن أقوال للنقضه أما إن فساحة له أنه إنه ذاتك سؤال لحسده أو يعني الله اعترافه الله أقوال سلم بعلمه أبرني أدخله الله إلهي باقلنا يا النار النار إلهي قل لك حين أن يجي ساحنوي مركة إلهي عذابك وقلنا يا مساس نتبع عنه مركة ووعيدرا علم الإلهي درتي إله برسهم بنفعك يا لنا هذا الإلهي درتي أبرني حجة أمبكو نغني رواه الترمذي وابن ماجه خاتمة يبقى أثر العلم خالدا حاله علم نفع جيسو وباقي نقنيا خالدا ولجيبه هذو قفك علم كدنته أو كتجا أو رهوا ولجيس علم لا وباقي أجر كيسو وأسرعني وباقي هني إلى أدير أنت لسنت أيوة عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال من دعا إلى هدى هلون إنك ذاتك ويرى وناك كان له حسناني من الأجر أجرك عزيزا مثل أجور من تبعه إن الله إنتي راعي أجرك إلا إبالتيني لا ينقص ذلك كنسقى من ما هي من أجورهم شيئا تسكى أبدا تسكى فرض بدناء صور راعي خيرك وغيري عمل كودي إنتي أيضا أي سمعيين أجر كودي لسيي إلا إبالتيني لسيني أيضا وحبا لك نسقى من ما هي إلهي فضلك سواسع وي أيضا أجر كودي وكامل لها نسيني أصبنا ما دام خيرك والسبب هو هاي واسقه وجدي إن الله أنت خير كاسة ما يسي أجر كودي إلا إقبال سيدا يا فلان ومن دعا إلى ضلالة بالي إنك دتك أوي يا ربالي كان عليه وحانا يدشي من الإثم دنبك حقيزة مثل آثام من تبعه إن الله أنت راعي دنبك يدي إلا إقبال سيدا وضحن أو دنبك أيو جدي أو بلاوة إن الله أنت قدر يتي دنبك آثام يسي dambigoodi in la aqbalatiina yaasaga lo qoray ayagana dambigooda waxba laga nusqaamin maayo la yanqusu dalika min aasamihim shay'an ayaguna dambigoodi waxba ka nusqaamin maayo rawahu muslim wa abu dawud iyo tirmidhi wa an waxa laga wariyay an nabiyyu reerata an nabiyyu sallallahu alayhi wasallam qaal idha maata ibnu aadam min aadam ka hadud inta in qada amalu amalkiisu waa go'ay ibnu aadam fa hadud inta amalkiisu waa go'ay wa amalo dambo uu sameeynaa ma jiro illa min thalathin sadaq qof muyan sadaqa jariya sadaqa jariya ninki kasaba amalkiisu waligi ma go'ay wa soconaya حيث واحد باقي هو أدوية كذلك تقليل صدقة جارية عالب ومسلمين تقلوا هو وقفي مساجد بور لسي قري بور لسي هو وقفي مساكين تقلوا وقفي يعني كتاب قرآن هو مساجد كذلك أما كتاب علمي عين أو باقي نقول إيسو جوغي سأيو كتري أدوية كذلك تقليل إنت أي باقي تهي أولا انتفاع سنيو أجل كيسو وأسعوني مبعي أو علم ينتفع به علم اللي هو انتفاعي أيو كتري علم يبو ذات كبري قرآن كيبو ذات كبري إن على علم جاس أسرق أو ذات كبري أما قرآن كيبو ذات كبري أنت أدوية باقي كتها أجر كيسو مجوى يا سو قف قف أنتو سيب بري علم وأجر كيسو بس عنه هو ولد صالح يدعو له ولد صالح أو باري أو أسر دعائي يكتري مر لا أركب أسر دعائي كاسون أجر كيسو مجوى يو أدو مر قف ولد صالح كتره مر لا أركب أسر دعائي أجر كيسو مجوى يو أي رواه الخمسة وحديث كوري للبخاري وعنه وحال قوري عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إن مما يلحق المؤمن قفظ المؤمن كوحى هليلي وحكمد من عمل حاله كمجا وحسناته بعد موته مركور انت بعده مركور انت بعده وحسوه هليلي وحكمد علما علمه علم قدتك بريئه ونشره أوفدي وولدا صالحا تركه ولد صالحه وكتغي أو مصحفا ورثه كتاب قرآنه قدتك يعني ورثه ودحشيه كتاب القرآن هو كتجي، أيه، أما هو وقفي، أيه، أما مساجد جي، أيه، ورثه هو، أي تركه لورثتي ورثتي سيبه هو كتجي،
ورثتيسي بوغتي كتابك القران كي اد كتغتي اي اد كدمتي علمي اد كتغتي بو سوغلياو او مسجدا بناه مساجد بوغسي او بيتا غريبو لابن سبيل مسافر كودسي غريبو انتو دسي بو وقفيو مسافر كان كو وقفي ابن سبيل يا دغي لابن سبيل بناه او نهرا اجراه اما وبي عيل بو قضي اما كرنال وبي بو